مثلا تيستماثين الى عضيلاكي ازول سومثا قبيل التيفين نسلام ديوتا كندو في الحال اماكن نقطه نوميه تيكل تكاكينين خدمت تيدويلي لاندي نتساوي ام الف جاون سوازال كريم سامي كرويا كيني إن في جوان سوازل نسن ذويذ دي تساوين الطاس بين الهان إذ قبايليت ذويذ يتناغن إدي تاكن أكثو ذرثنسن إذ قبايليت إن في الحرمة ساكيني ذي مثنا كريم عشاب ذيون أمغناس ذيون قبايلي ذيون أموسناو إديار زنا ساكار غور ناس الفرحضان قران تنمير في سنتان إدي قبلن الأعراض النار كريم عشاب ديون إجلان ذاقبور ذوك موسو فرانيمان ديون إجلان ذي مضبار ذاقبور ذيغان جوج على فوسطاش يعدا مينيستر دو لا لونغ إي لا كولتور أنغلاف تمسلايث ذوذلس ثقبايليث ذوين لنا كثورة ذيغان ذي مضبار كان لا كثورة the directeur des relations internationales ذا نمهال نوسغن يقرغلانن ارونافار ذيغان ذوين يقدشن ذوين لنا كثورا كوم بروفيسور لانغويستيك بروفيسور دو فرونسي لونغ سكوند تدريس قبايليث ذا سلماذ تنسل ذا سلماذ تفرانسيس ذا سلماذ تثلاث تيسناث ذي تسداويث ان اوتاوا ثاني ميرتي تدي قبل الاعراض النار ثاني ميرتي تانجلان دي قبيله تيبي غير كلت مارس نساول يتراد سوين الهان يتروحوا بلا اكل عضيل بلا العجز ثاني ميرتي ستان قران ازول فلاش كي مثلا كريم نسوف يسك ثاني ميرتي كشيني اجلان يرانا اصوض راه كي مثلا كريم خدمه كميكرو كشيت مولا شغيليف ازول فلاش انا جيت صغيرك منها صديق مجيد نغاينا الناس ساعتي داكني وثا الحال اوا صوض راه كي مثلا كريم ثانمير ثما جدا في ثينو في كايكيم ثانمير في وذاك يقدشن فلاس كود وذاك دي سلنا كاكي ثوران وكذا تسوالين من بعد انا كده جوست انا كده نضيكا في لا بروفيسيون لونسينيمون à l'université c'est professeur de linguistique professeur à temps partiel mais de linguistique et de langue seconde voilà donc c'est juste pour rectifier ça ثاني ميرتي تيكوال كتروحوا ناقش طحبوالن ولا شهور كتشيني اساكيني تذويل اسمت لينس امرافضن ذي قبايليين بوان امرافضن ذي قبايليين انا حبسنا اولا كيني انو كتشي تدي اختارن كتشيني تدي هكان ذا شو قلان دوك سنت لاكيني اي مثلا كريم ولا شو غليف ثم زواروس تيتلاكي اسماكي بوساكي يانا فريد مادنا ويمسلاي غف تمثالتاكي لا شو مكارا ذي لان كارا اقبايليين اكد امرافضن الغاشي تسون بلي امرافضن في رفضان سي اون فونكسيون ce n'est pas une définition identitaire ethnique. دونك يا لا فريد الا قاس نديني مي رجاو امرافضن ذي قبايليا mais ils ont une fonction spirituelle et cette fonction spirituelle implique beaucoup de contraintes صافي اثتون من بعد مدن بويا ولاكي في امرافضن راسي اوكي هلتي انا نخدم نفذو كان سوا نفذو امرافضن ذي قبايليين بوان وكي ولاش ديك سمسلاي من بعد نزمر نمسلايا في مجارات يلان غير إقبايليين نون لا ذي مرافضن أكو إقبايليين قلنا ذي مرافضن أكيد نعرفو كان في رفضان أدنو غير سيسماكي مرافض المرابطين رباط إتسيتيرا أدنو غير الغورس
مي ثمزواروث الى قدر مثلا ذي البالنسن ولا غنسن باللي في رفضان ce n'est pas une identité ethnique ni culturelle, c'est une fonction spirituelle. C'est une communauté spirituelle qui génère une fonction spirituelle à ses contraintes. Les contraintes, c'est le concept de l'identité. Il faut, il a قد نغال ولا نكون إلا قد نقضى الجنازة يلحن بزاف أشكو le concept d'identité au XXIe siècle a changé. Zich, c'est une évolution naturelle du monde. Zich, l'identité était basée sur l'ethnie, sur le sang, sur l'affiliation. Parce que l'espace était délimité en fonction de ça, en fonction de cette affiliation ethnique, sanguine, ancestrale, etc. Il y aura des États modernes, la naissance des États modernes. La naissance des États modernes, petit à petit, ils ont accepté des migrations, ils ont accepté que c'était des... On les voyait, soit les mecs qui nous gavaient des mncham ou gavaient des chemins, smurth, savaran, smurth taïd, varanina, diasner, smurth, taïd. نوالين ذي من كشام وسانا لا الحق هذه لندينا وزمنا سانا كيال وزمنا فنون وسانا لي زرفان نتمول ثنيو من بعد شوات وغالن تبديل غير تبديل خاطر لو كونسيبت ديدونتيتي كاع a changé. Surtout après la guerre froide, les pays occidentaux قبلن هذاك الشمن يمذان نادي روح نسيت مول تافرانيث قبلن تنادو غال نسن لي سيتويان تمورثني اسن تفكني كواغ سانيوك يزرفان نسن دي تمورثني قلا غنتسيدير دي تمولاي كينسان ما دي فرنسا ما دي لوروب سومثا ما دي امريكان كوكا فا كندا نا امريكان اغتاكن لا ناسيوناليتي نسايا كل الدروا كنا وتقارنا الى قاتيلي مي قاديني مكلوا ماشي دي قبايليين نو تقدرون ياك ثنكيف نا ليدونتيتي اي سيد النوح اي غير خاطر ثورا l'altérité سما مثلا مايلي سكون كان ني ديكا ني بلوز اون موناس انشتاكي فهمن تطاسيكي هي نو غنفهم ذاغن بلي هكاكي تلحث تمثال تسيزيك ثورا يكون هاد اللغه ثمورث ثقبايليث سيزيك ثقبل وكذا دياسن سيفارا تنادي العناية هاد سنادي العناية سنفك العناية ذو غالن الترصان دينا نسيسي هو يروحد يعني لا بارتيكولاريتي تمور تقبايليث تمور يقطفن ذي العيوذة في ناس لي تراديسيون يقطفن ذي تمسلي في ناس يقطفن ولا ذي القوان نينس نزيح Ça fait, il avait un mode d'administration et d'organisation wahdas. Mais dans la spiritualité a toujours existé. Le paganisme, c'est un mode de croyance et de rituel qui régit la spiritualité des gens. Parce que la spiritualité, c'est le lieu d'avant les religions. Il y a une différence entre les religions, entre la religion et la spiritualité. Donc la spiritualité, Simazir Nsoumathan, Sainte Sizik, il y avait des rituels, Mazalith Arassan, Atentafod les Tmoul Thaqbailith, Atentafod les Touaregs, Atentafod les Libyens. C'est les mêmes rituels et pourtant, on se fait amener la flasse Nsinin, ce Gossaras garde, Yawad Nsilalis Nad Nsvedith. Un rituel un rituel un rituel ما تظنوض اخام الساس يقص الزلوض الى قص الزلوض ما هو يزيد ثفير هاي غار خطر يلق هذا الزلن اذا من ذك وكالني غير يفصل الساسني ثقي سي اون براتيك بايان تصافض بارتو شو المعنى نس بيسك ذا مزيان تفكير معنى قد تفهم مزيان ما تخدم ضخم الساس يقص الزلوض c'est un contrat
entre les êtres invisibles غدي زوارن خاطر لي كرويونس لي بايان لي كرويونس بايان نزيك يا ندم تدير هكا راسك مسفهمنا لا غاشي فلاسي كذوذنني وقسينا هاد السيادين سيكتياكي مي كاكي تروح ليفولوسيون a fait que certains modes de croyance se sont établis de la même manière partout. ثاقي ذي مشيت تسامن زيك دوني ثاقي نكوني ذي مسفليذن لان ويذ يتزغن قبل النار ومازال ذيلين ذاقي من بعد نكوني مع النوح كاع قالنا ستورميث دون لا ليتيراتور انثروبولوجيك les êtres invisibles par opposition à نكوني des êtres visibles تسمى ثني اماكن c'est des âmes وسنرى c'est des esprits. C'est pour ça le mot spirituel. C'est des esprits, mais au sein de la matière. Donc, la terre leur appartient. L'espace, le mot espace est très important. L'espace appartient aux esprits. La matière est venue après. شوانش تاقي يتسمنن صافي ما في الحوضين ديكي هو الدون tu n'es pas seul لان les êtres invisibles et les êtres invisibles عندها دير غافان لان les êtres invisibles لا ويا الصلاح ندا لي زيكسبرسيون دي مالا ماشي سي الاسلام يدكات غاس les formules ont été arabisées mais les fonctions avaient existé في الصفدار ديال الاسلام ما دينا ضايا ثربيان البلوريال ثربيان سي با الاسلام لا الاسلام سي الله Mais oui, ça Rabbi, mais c'est monothéiste. Rabbi est individuel, il y a une dans l'islam. Mais non, on connaît le Qaraf Rabbi. Rabbi, un ensemble. C'est comme une forme de polythéisme. Donc la spiritualité avait existé, elle avait ses principes, elle avait son espace, et ces principes-là sont très importants. Et nous avons dit Donc, les rituels à guerre, ils mettent donné à guerre un chiel, machin n'arrête qu'on y se vélin ken, mat jarre de chiel, mat razov, ce qu'on appelle sormith, c'est faire violence à la terre. Il a at souffre de un accord, et les êtres invisibles. Alors les êtres invisibles, les êtres bénéfiques, les êtres maléfiques. Mais وقذا إلهان قالس نمسجمان ذا وانا كي داون وقذا نديري تسيثا كي دوثن ما تخدمض ذاينون الهارا صافي لا نيسين إلا المال سي كوم مانيكيان إلا المال إلا البيان il y a des êtres invisibles à qui les êtres invisibles à qui وثن ما تخسر donc تساقيون تاقي لي كرويونس نزيك إمي هو كانوا كيدكاتنا راه يمسجمانني نديري واستعرفت من بعد نغال نقراص الجنون سي اون ارابيزاسيون دان كونسيبت انسيان إوا كان ماشي وكادنا يدوني ذاك إوا كان المسجماني يلهان أكيد دي تساوان نايتيني ذاك إلا قد تقدرض تقدرض نيثنيا صافي أكال ما تفنوض إلا قد تسوثرض ديك سن تسريح يتسرح نيكم تمسلاينا لا تمرض نتمسلايض معنا نيثني لي كرويونس نزيك il faut les nourrir إلا قاس نتفكض هادشي نعرف نتفكض السول السيف إلا قاد الزمن ديالو زمان دنيا هاد الزمن ما هو ناغ إلا قاس نتفكض شوات سن ماني تزرض يعني ما كرزض زيك ما كرزن عرفت مازال يترسى ما كرزن البروميي سيوني خدمن اجرينا مزوارو الضقرنا غورس هذا الحون ذيك صد تقيرنا كواش ضربة الجاف زلمة الجاف ثيفوس تسمي وكنا الحزب يوكم سيكمانني اسن تسكن شوات بوينك نازلان يوكن اماكن ذا الشاف نشتشن أماكن سيتي ان لونغاج إوا كي ناس نضربن تسريح هاد كرزن ذينا ثنقلت تزمورت تشجرة نغاس كيلو وزمير دارا
أثن تكزمض بلا ما تمسلاي ضاسن بلا ما تضرب ضاسن تسريح. سقمي يا ان انسومبل دو ريغل وكذي يخدم ثفلاح في سننتن خاطر بيزون فيان دو بايان فيان دو بيزون تسمى سي اون سبيريتواليتي يقيمن سي فلاحن في الدار ذكوينات في لا كومباgne par opposition à la plaine parce que la plaine les villes ensuite ont été christianisées, judaïsées, christianisées, islamisées. Mais دبرنا راه ارثو الدار لا كومباني دبرنا راه سار مي على ساكي مازال كاثن مذابو الجزائري كافي وكن هذه اسلاميزيت ثمور التقبيليت بلي على ساكي مازال ولا هذه تكشي من ولا هذه تكشي من الدينا ثاكي ناضيونا كي ديكش من ايماينوثن. دونك ثاكي سي لا سبيريتواليتي القبايل المزيغ نسو مثلا كاين يدير في كان لي ميم براتيك تحفظ سي تركيان تحفظ سي ليبيان لي ليبيان تحفظ سي مزيغان تحفظ دي سيوا تحفظ بارتو لانت كلام مازال يتنترسا ام ثقي تزيلو غارسي و قالنا اسفل تزيلو اسفل تفكر الحاجه الاسفل مازال يترسا مازال غاشي تمن الناس دونك طاس لي ريتوالي قلان ماشي ساكي ماشي نشتاقي في لي ريتوالي فاد هاد المسلاي معنا في كيرثن كان لي مذياثن مذيا وايض تفض سي تركيان وكذي ليبيان وين ما قالنا سنسي اسنسي كي ذا شوث ما يمثي ونزيك ما بظن ولا قالت سعدي ضربين وسانكين إلا قد تلاحظ أتوالد شوي كيتسواك ديني شوي كيتسوك في دينارا ميلا يدار زيك ما تروحون روحون هذا نسنا في مقبرة النيو ما نسنا في مقبرة هذا تصنع ذارقون ثيرقاني إما كن زوارن لا بونسي زوارن أخممني بلاد مسلاين روح ندي وكنا مسلاين نيثني ذونا كني موثني وكنا سنديني أينو سندينا رامي لا يدار صافي ما يرقون ذي ثيرقان ذا نشنا ديك شمن وكي سي كونو ميم سيانتيفيكمون سا ايتي بروفي إلي un psychanalyste اسميس كارل يونغ مسمي يخدم ان ترافاي في لي ريف l'interprétation des rêves نتا فرويد يخدم يون نتا راني يخدم دوايض اش نديوث نتليث دايوغ كارل يونغ كي غران الفرويد بس ما يخدم الترافاينس الشغل اللي وكنا ديسفهم ثيركا باي تروحون غادي تصدق مكان يمخلفن بدي يروح دار من لافريك وكنا دي زار ديسفهم لي ريف دي افريكان ليي على سبيريتواليتي وين ثيونغ كي يخدم تصف l'interprétation des rêves en relation avec la spiritualité. الميد من الميكانيك يتبدل يوغالا سنسوياكي وتروح هنا غاشا تصنع في المقبره كاين يصور فيد ماشي اللي كان زاني 70 ديبي دي زاني 80 مازاليث توكا مازاليث ديال لا كونسيونس كوليكتيف من بعد يوغالي يبدل تروحون لا فونكسيوني تقيمد تسمى الا كتروح وين كني تمسلي هذاك وين كني يموتني وكاين ديني دا شو كي كتخدمض وكشي دينا راه ما يدار تروح نسمع لافظن مي تقول شي ديال الاسلام دونك يا اون ايفولوسيون اروح نسمع لافظن نتيا اسن دينين ثيرغانسن تسمى وحوجنا ثورا رحنا تصن دوك زكا زيك ما تصن دوك زكا ني داغن اروح نسمع لافظ ندي سفلو ثارقيتني خاصها في زكا في مقبرث اتصن هذا رقون ماني نو زمان راه السفرون ثارقيتني سيمان ننسن غرسني الا وين فهمني الا وين فهمنا راه الا قد روحنا روينا سبيريتوال كوم مرافض ما يميرلوش نسوال لا مرافضن اسمها كي مرافضن il y a eu une arabisation des concepts mais les concepts sont païens donc نسوال لازم مرافضن بلو تاع خاطر نكون نفاد ديجا كشمن لا فونكسيون هي كشمن الارابيزاسيون كشمن الاسلاميزاسيون دونك دوكا ني غير روحن اسن تسفرون ثيرغانيا
أدفكر أمذيان في السفرو نتيركا أسديني ثاوكاس نينو فكيتي فلان symboliquement تاكواس mais en réalité c'est l'aide فلان a besoin d'aide فلان يحوج التعاون ثاوكاس ني c'est un soutien elle symbolise le soutien symboliquement سفك نتا كواس ويا سفك نتا كواس ني ديجا ما نسرنون التعاون نستكني الواذا باسكو زيكي وكنا تعاون ضافاض الا قصفك الواذا تاع ذي العيد مويسارة تبدل الغورس تجد ما ثبوت ما تروح تكسر ديال الخلافه تفكر شطاح خاطر جات تزمرت دونك هو كذا ماشي سي الاسلام يتكلم من بعد واقي ثورا وكنا نبذو لي ريتوال صافي نهضر دا في ليدونتيتي اكو لي زونسيان كرويونس هادو غالا لو كونسيبت تاعي l'identité elle n'est pas documentée, on n'avait pas besoin de carte d'identité, c'est une affiliation. تسمى تشدض غار ثواشولت غادروم سادروم يلان ذينا يطرسان دونك إذا رمان سنناك يال ثدار هدينينا كو إذا رمان سني قلان سيزيك نزيك سكوسمي تشفان صافي إما رفضناكي سان إذا رمان نسن ذي قديما ذي قفورا ذي ثمور تقبايليت ماشي توسيني دوسان لانو كادي دوسان مباد ثورا تسفهم عاميك مي ثم زواروث لان سنت اسمو نسن تقبايليت ذا قبايلي صحي سيزيك نزيك شفان الغاشي ذيني لان ماشي ذا سن ذي سن خاطر ما ديا سيوان كاينين وادي نصف بوادان اما ليكزومبل هاد نتاك سورتو سكمين زران ثاديانت محمد ركون يناثي دنتا سيمانيس تساني دوسان سي قسنطينه خاطر ذي تواشولت نسن إلا دو منو ثغليث مكارت ما ثغليث مكارت على القبايلي مزيغ نسو مثلا خاطر غاسي قسنطيني ديوسا ذا مزيغ ذي مزيغن زيك كان العناية ثدرت نينك ما إلا ثغليث مكارت دينا تخدم فمكارت أشفكن 40 يوم سداو العناية نسن وزمانا لا وقدني ومثلا غير أضاض وزمانا لا كدناين يعني وقدني لا قدر نشتا 40 يوم وكنا دافض ثدر الطايض غير تحفظ أتعرش دينا تكزيلي وكي سي دون لو دروا كوتوميي كابيل مايلي وني نغاث مكارت وثنقنا لك كان يميرن أسفكنا 40 يوم مقارنة تدرت سفكنا 40 يوم وكنا ذي فدل تدرت الدياف وكذا سفكنا لعناية نسن هني غاسكسن لعناية ني معنا سفكنا بخيافي دو 40 جور محمد ركون لقيت واشولتين سكات ضرايسن راح ند ارثمول ثقي ثوليف ميمون عند تدرت مولد معمري وقالني ذي سنيف كان لعناية غورس نسند نقارنا نسند عايشين ذي تدرت وقي أذرومينا ذا سنديك سند غورنا تسمى تسني دوسان اون لا باريني سي الباريناج اسن ذاكي سي الباريناج ثمور تقبايلي تدار القبايل ما إلا يونو كي دي بارينيالا وكي دي فكالات تسنض على غورس وكيامي ذالا ما إلا أذروم وكيامي ذنالا تسنض على غورسن وزمي دارا تسترصاد دينا دونك ويناث محمد ركونا كي لا فامي ناس قارنا السنة تودا هاي غالا تودا خاطر زيك ما تسنض أذروم ما يقبل أن تسنض على غورس سي دي نيغوسياسيون مقارنة الدار ثاي مسلايان ذوالين انت فاميلت انت نوا ذروم ولاش في فاميلي ميرن سي ذروم لانستيتيسيون نوا ذروم ما يقبل انا ذي سن غورس وذروم معيضه ديال ناس قال نظن وقلنا ذوالين زيك سنه شيله طاس تفلاح تخدم من ديكس وتساشنا نتساشا كان ذي القشوشين صافي تساكن سنه كان قلنا وكسار خاطر نكون ذي القشوشين نطرسا يمزوره ما يظن ذا انه انت قشوش خاطر ما إلا دو منو غزيك ولا شي بردان ولا شي نافي لقتالينا فايض
منو غاكد لي الترك مزيان سي عاوديونا تتسن عاوديو يزمار ديالي اساون يرنا ولا شي بردانو يتفرضنا كي رقيقيت حاشا ما الاس الزايله ما تبوض السيله غتعدل يعني قتمانيفر مليح لا تيشيوين لا نزرا زمار ديال عسكر سي عاوديونا دي روح كيوث سير دياوض شتي في الحد سوج الضمانيك نعرف الولد ما يوهاليك نعرف هكاض لي سلاحيك يانا ذا سنيوار خاطر نكوني يقبايلين هذا سندان انت ساونت وقالنا نروح سواد سياودي ونصافو زمرنا هذا ما نذري دونك ما ديال سيوان ستاكن خالني قلنا نسداوات السنه خاطر وني وساون يا انا يتوانا لانه قال في زدغن يقول هذا هو كالو كسار قارنا سنه تودا وكذا مذيا كان ذاغن نقاد نقرب لي اما رفضنا كاع نتفض ماشي لا تودا ماشي ثقة شوشيني اللي يزدغنا من القبائل النظام donc Sizik ils font partie ils faisaient partie des fondateurs du village وكاع قلت ولادي مزيان كان وكنا نسبان باللي لان الشغل مازال يثنى على الساعه ذي قفورن ذي قديم اطاس وسمكار ذنا غير ما رافضن اكو قبايليين ثورا ما رافضن ذا شوث à l'origine, c'était des prêtres païens. Des prêtres païens et rares. La symbolique, la culture nia, la communauté nia. Ils ont dit dias c'est vrai. هذه السنة هذه السفرون هذه يخدم السفرة التقبايليت يانا السفرة سي دي روميد كوديفيي السفرو ذا شو يبدا السفرو سي الفيرب السفرو يتيد السفرو سيتي با دي بويم لا بويزي profane comme cela, il avait une fonction, c'est des solutions codifiées à des problèmes. C'est le langage des prêtres païens. C'est leur langage. ما تروح للراس السنة السفلو يتيد السفلو هذاك ديفك هاك صغير ذي قد صغير صخا ميكسو سفلوني ماشي نتا كدي تفهمنا السفلو وصخا السفلو ثاكني كي هو فهمي ثاكني كي هو داير على الساعة وقالني يخدمني السفلة ما السنة السفلو يد تفهمي يد السفلو يكيني التاوين زعما لك دير لانسبيراسيون زعما وقال يخدمني السفلة مازال تحسون باللي Asfronia, c'est un langage codifié, mais il laisse faire il enlève le code, il rend Asfronia. C'est que Asfron, Asfron Ketchimani. Même la formule a été arabisée, elle a un awel arbeng ktawaden. C'est une façon de dire asfrégien ou le verre ou le daoud ou la qaras daoud غنفسونا اكيد تفهم معنا اكيد تسفرو انوي مذياثنا دنتك بوكا يسنن مليح اسفران تقبايلي هي انا ما تروح امذيا تروح نتصفى اصلا فرويد ثلوف تاكي ونيسان يون تفض يسار الدريا يون تفض روح يون ذا غريب ديو على شحال يسقس ديو على لا وزانا ندايد الى ونسيني يتنا انت ذي وثماثنيس كل يوم ذا شو وايض كل يوم ذا شو ذي السفران يسس اثني تقابل ذي السفران امذيا مقراني نسنك ثلاثي تاكن سيزيك الشيخ محمد الحسين إلا وايض سي محمد محمد الشيخ محمد الحسين أكد سي محمد محمد يون ذا مرافض وايض ماشي ذا مرافض سي محمد محمد ماشي ذا مرافض ان بروفان الشيخ محمد الحسين ذا مرافض مانا لي كومبيتونس ني سي محمد محمد أم في كذنين الشيخ محمد الحسين سي باغ اكسيدون كي ني با دوفنو ان مرافض وثبوينا على ثلاث دنو غالا مشيت تغال ذي مرافض لي بايان يقيل مشيت تغال لي مرافض نوضع غورس خاطر وقف نسمسلي يقبل هذيك من وراء في النار ثمورث عرفنا نسمكتي امزوال وذي مزولا بظن دا الجهه اني عرف مضيقني لا ليبي au 7e siècle en 632 entre 632 et 640 بظن
ثمنطني تشرقيت لا ليبيا مي قبل 7e siècle قبل 600 la spiritualité qbailienne était régie par qui? Les chrétiens c'était seulement les villes. Saint-Augustin avait fait les écoles, les universités, c'est l'administration romaine, parce que c'est l'administration romaine qui s'est arabisée. La première, elle a arabisé, ensuite elle a créé l'église, et c'est comme ça que les nobles des villes se sont arabisés. C'est comme ça que Saint-Augustin était arabisé, christianisé. C'est comme ça que Saint-Augustin est devenu prêtre d'Hippone, 9 ans, Soukharas, mais l'église qu'il gérait, c'était le Djanin à 9 ans. Donc, Zithoudder, Mazalithan, Tfon, c'était encore des païens. Ça fait, ils avaient déjà une fonction, même à dire de l'islam. Les chrétiens, ils ont christianisé qui? C'était les prêtres païens. À travers les confessions de Saint-Augustin, les confessions de chrétien, d'abord Monique et Gourel chrétienne, mais des pratiques païennes. تروحون هاد السنس يجي في دهضرات ولكن لو جالس قالنا سنسي لانو جالس قالنا سنسو اسنسي يجي في دمسليات ولكن سانت اوغسطين يتسنى غيماس يوكن تحبس وتروحوا يا هاد السنس اللي مقبرص غير خاطر دايني لي كريستيانيزي l'église chrétienne était contre les pratiques païennes. La première guerre des chrétiens c'était pas contre les juifs, la première guerre c'était contre les païens. Contrairement aux juifs, les juifs ils voulaient pas judaïser toute la planète. Les juifs c'était une communauté spirituelle qui s'autogérait, qui avait ses règles, mais ils cherchaient pas à imposer ça à tout le monde. À part les amants, il y a eu des religions universelles. Universelles, donc d'abord avant l'islam c'était les chrétiens, c'était comme ça. Donc, les chrétiens, le judaïsme, c'était des pratiques païennes. Et les pratiques païennes, même l'islam, ils ne se sont pas débarrassés des pratiques païennes. D'ailleurs, on s'entend tous, on a tous une sympathie pour les pratiques païennes. راسلو من راس الدين كنيس يماني ومن راس الدين الديانه فاقيه الكل mais les pratiques païennes j'ai une sympathie pour ça parce que elles sont proches scientifiquement des nouvelles découvertes de la science. C'est quand même magnifique, on les appelle des religions écologiques. L'écologie c'est quoi? C'est le respect de la terre, de l'environnement. Mais نيرد ثورا كانوا زميضات تخدم زميضات جرد ذاكال مو تضرب دار السماح وزميضات تخاز ذاكال ني مو تضرب دار السماح سي ايكولوجيك سا زميضات كيزمض التجاره مو تهضر دار الصلاح ني يكزان اساس ني قلنا التجاره ني الا قاس تضرب دار السماح من الميكان تروحوا نسلسوا في في شمايين في ملالين ذي تجور ازورون يقلن ثمن التجاره خاطر التجاره 6000 تقديمت 6000 اسنقار ليسبيرينيون لونسيتر نغثنز داخليس بوكا دير ديزوارن ترى ما فزوك شتي التجاره السنه التجاره كي تجدت دونك زمالت تتوازد غاتيزدع يوني قلان داكي يجالي دس القرون شحال القرون مي التجاره غير ديزوارن ما دينين التجاره كي شحال القرون في هذاك سواش تاكي نتا من نتقادر الطاس التجور نغي سكلا لي زاب نتسكوادي نتقادر زيك مايلي ذي تدرت ليوت التجاره تقفورت تقديم طاس تينا يقبون لي زيسبري لي بلوز اونسيان سي ان هابيتاك خاطر لي زيسبري وسانا ان كور كاع الزغن اني دي زدغن دي لا ماتيير فيفونت زدغن دو كواكال خاطر كال سا بوس انت تقدر غير ديمغي
زعما دي التجور خاطر التجور سي فيفون سي اون ماتيير فيفونت لو كورنر سي اون ماتيير فيفونت اوسي دونك اون اي فيفون دونك نهني لابيتاكل ثنزدوغ وكادي يزدغن ذي التجور اكسبسيونيلمون ان اسبري زعما هذيك شما دي الزداغ اللي عفد ما كاينين يون يتوزدغ زدغنت سي لي زيسبري مي هنا il a été choisi إما رافضن هاكي زيك إما رافضن لي بايان دا غالا فيما رافضن لي بريتر بايان سي اون فيزيون اونتر ليسبري هاك نيتنيا ثولا ما إلا يون يتوزدغ il sait comment gérer il a été initié il va y avoir une bonne cohabitation يا راس نتا أكد وكادني تيزدغن باسكو يسن لي كود وتيتفرع العقل وليه الكلام وليه الكلام ولي تسال الوسواس النقر ثولا مي لي يون باسكو il a été choisi par les esprits غادي يزدغن ذيكس سي اون ميسيون هاد الزغن ذيك سي وكناس في اون ميسيون لا ميسيون اذا شو تدي هذو اكدو ديس ناغاس نسفهم ناغاس ندي مسلاي ناغاس ندي وين اش ندينا وفا ربي اش ندنا وفا ربي ça n'a rien à voir avec les religions monothéistes. Mais il n'a pas été initié, il n'a pas été initié, il ne sait pas comment gérer la cohabitation avec les esprits, ou il n'a pas dit. Elle est celle où c'est. C'est quoi les fawin وقالوا ما نقاري ما نفضل مي جو بارل دي بريتر بايان هاوين الغور السنين ثانيه هذيك انت زرا سينيو كيتسيزاني توزدا il n'a pas été initié وين il va l'initier. Il va reconnaître les compétences innées, il va reconnaître qu'il est apte à recevoir cet enseignement. Donc, dans le sens il le reconnaît. Donc, c'est une vieille pratique spirituelle héritée des ancêtres. Le prêtre le plus ancien concis dans la littérature, c'est qui? Apulé. Apulé, attends, c'est des carnes, Afoulous. Afoulous, c'est un surnom. Un surnom Afoulous, les Marocains, ils mazirent le Maroc, Vayazel. Donc, Winat Apulé, c'était un prêtre païen, issu de la prêtrise païenne, mais converti à la religion d'Isis. La religion d'Isis, l'ancienne religion égyptienne, qui a évolué bien sûr vers 124 à peu près de notre ère. Donc Saint Augustin is well ici d'Apulé. D'ailleurs Saint Augustin est aussi d'Apulé. Mais la religion Apulé est plus proche du paganisme. La religion, le culte d'Isis, une religion égyptienne, c'était une structuration des pratiques païennes. Les Égyptiens قربنا لغورنا غير tout ça ما فغرض l'Égypte السنة مي السنة توهم ماشي كالسنة صغار سنين دنبون راني هنيك بون صغارنا au niveau de la symbolique et tout ça. خاطر c'est des pratiques païennes même les Amérindiens غا سي كان فاذ وقربنا لكن قربنا غورنا les Égyptiens les pratiques نسنا السنة سي ثمورتنا غايفتي دبونا نكون دبونا لغورسن. C'est des pratiques païennes basées sur la terre, sur le respect de la terre, un ensemble de croyances, de rituels, de contraintes aussi, de devoirs, etc. Donc, c'est un héritage. On ne devient pas prêtre d'une religion, d'un culte, du jour au lendemain. Il faut des années d'initiation, il faut un héritage. Cheikh Mohamed El-Husseini, c'est parce que Cheikh Mohamed El-Husseini est reconnu comme étant le dépositaire de l'interprétation des croyances et des rituels païens d'abord. C'est des prêtres païens. هذو غير الكريتيان هذو غير الجويف هذو غير المسلمون كيكون دياس الدين ماينوث هذو غير نروينا أيغار
يون يمنن سديني ساقفور جلسي ديال الجدوديس يسالي السحلاي يسالي السلحو يستعرف يستعرف وجدود نينس امشى يبدل الدين سكوسارا زكا هذا يبدل الدين خاطر جدود النيو يبدل الدين دونك ذي هني ذي نقولها أذبدل الدين ils ne trahissent pas leur spiritualité. Et les Mawalen Blik, leur spiritualité est devenue inutile. تفانك الدين وايض. أشي ما تفان الدين وايض بالسيف. Donc إذا كان ذكر سوريفا الإسلام يدبض الإسلام. أشي بالسيف بالسيف. Tu vas te convertir بالسيف. تغا تخلصض une taxe. Et où qu'on a les taxes, c'est des familles, c'est des individus, des nobles, qui se din din. Aïra, quand le prêtre païen né, il dit voilà ils skient dans une épée, dans safe. Si il y a quelqu'un qui a ramené l'artachar dinagui, non. C'était une spiritualité à base démocratique. On y va là vers la relation humaine avec l'autre, où nous nominons, c'est un alors, mais les humains, si j'ai accès à mati bout ou des bouts d'une épée, iskian, narsif, iskian, si tu fais marquer, iskian, c'est une épée, c'est la même origine qu'Ishou. Ishou, narfichou. Et c'est la même origine qu'Iskiou, la corne d'un animal. Donc l'épée, elle est tordue, ça au chitah, الثقالة قرفنينس ياوج شويت وكنا ذيك الزمن يقرا لكن يلق سقمي قبايليين غير مزيان زيك قالناس اسكيو سي اون كورن استعرض السيف ما يمكنني نصوض ولكن اسكيو نستخدميه الواني فينا اللي يروح يقيمت كان ابارتيني اسكيو ski ça veut dire iskiou ça veut dire c'est une corne. Mais c'est ce mot-là, par extension, qu'on a appliqué pour désigner une épée. Bon, il y a plusieurs sortes d'épées. Une épée qui est tordue, la corne. Voilà. Alors, في الميلا يون يبويك دين ذا جديد نعذا ما ينوثي شغال يبينا ديسكيدس ياكل لا تاكس وايض ودجلاله شيني ما تبغى تدو ما تبغى تدو روح t'es obligé de faire ça de donner des boniski la moitié qui macaron. Normalement, la taxe du rallye qui macaron. Parce que les Omeyyades, quand ils ont pris le pouvoir de l'Empire musulman, parce que les Omeyyades, c'est là qu'ils ont commencé vraiment un islam politique. Hein. Ils ont utilisé l'islam pour ramasser des taxes. C'est pour ça qu'ils ont envahi et conquis des territoires en un espace très court de temps. Aïra, ils pillaient, les églises chrétiennes, il y avait des trésors chrétiens. Chaque église a un trésor parce que c'est l'église qui collectait les taxes. Et les taxes, c'est les mains d'œuvre, de l'oftad, et les donc les Omeyyades pour piller le trésor de l'église. En Égypte, le premier trésor qu'ils ont pillé, l'église ancienne, la plus ancienne au monde, c'est en Égypte. Hein. Le christianisme, c'est en Égypte qu'il est né. Dans Carthage. Donc, la Libye, Carthage, c'est pour piller le trésor de l'église carthaginoise. Carthaginois, la ville Carthage, mais les Byzantins. Les Byzantins ou les Romains, mais qui ont une église orthodoxe. Donc, les Byzantins, les Romains. Les Romains. Il y a une différence entre les Romains et les Byzantins, et la différence est justement religieuse.
Les Romains, c'était des catholiques, les Byzantins, c'était des orthodoxes. Je crois la Grèce, Touran, les pays slaves, la Russie et tout ça, même l'Égypte, les Coptes d'Égypte, les Maronites et tout ça, les orthodoxes. Donc, à Carthage pour avoir les villes marins de la plaine de les églises, c'est pour avoir le trésor. Le trésor à Madeleine, sur les impôts. Hein. La partie, la section, le ministre des Finances, des au Canada, sur Revenu Canada, c'est comme un ministère qui gère toutes les taxes qu'il collecte. Donc, qui dit la richesse alors l'église dit qu'elle avait un trésor, c'est comme les impôts des Français. C'est le ministre des Finances, la section qui gère les impôts. Et il y a les comptes bancaires, non, non, c'est la matière vive les mains d'œuvre, il a etc. D'ailleurs, il y a داي حسين سميت دروح نيروميين بوين سميت ثغرف نيروميين شو خدمنا كذا مزوار روحن الخزن نينس يسنع فاسند لا بروميير بوسيسيون الكل تسنا المخزن نينس هو كذا وينك انك ني التريزور ني كل كي لا كومولي تاهو راك تسكتو يمذن عندما دانا ما ذي ثمول قبيله فما ذي وهرانا ما ذي قسنطينه ما ذي الجزائر. Donc, مدروحن ينسلمن بويند c'est une guerre sainte زعما بويند دي سكين بويند لي زارم اسكونفيرتير بسيف ذي مذانن ني سكي لي انتريسي سي با ماشي لي مرافضن لي بريتر بايان وسان الشما les taxes qu'ils vont collecter directement les marafضن ne collectez pas la taxe. Toutes les religions ont établi un système de taxes. C'est politique, c'est plus politique que spirituel. Les Romains, pourquoi ils sont convertis? Parce que l'Église, finalement, elle est mieux structurée, mieux organisée que l'administration romaine. Il y aura l'Empire Constantin vers 30 et quelques de notre ère, il s'est converti. Après, il y aura c'est l'Empire chrétien qui est devenu, c'est l'Empire romain qui est devenu chrétien. Donc c'était politique. C'était un modèle administratif très efficace. Inselman, quand ils ont créé l'islam, ils ont repris les pratiques des Romains, les Sanacides, les Perses, les Iraniens, tout là. Parce que il y avait deux empires qui se disputaient la région, il y en a au Moyen-Orient. Les Sanacides, les Perses. Les Sanacides, les Perses, c'est les mêmes, c'est les dynasties qui changent. C'est les Iraniens, tout là. À cause des Romains, où ils se faisaient la guerre. Et puis à un moment donné, il y avait un courant, c'est des chrétiens, c'est des apostats chrétiens qui voulaient créer une nouvelle religion. Et où la religion, il y a une religion parce que les chrétiens sont déjà christianisés, les juifs sont déjà judaïsés. Alors, ça arrive le sud. Alors, le sud, c'est comme ça que l'islam est né. L'islam est né, c'est une hérésie chrétienne à l'origine. Bon, mais bon, donc, il convertissait des gens bsif, la taxe, et Malavdan n'avait pas un système de taxe, il gérait la spiritualité païenne, ne demandait pas de taxe. La seule taxe, c'est Malavdan d'Achoutz, de l'ouadin. Aïe, l'ouadin, الواذا اصلا تفكر غينو تزمرض. Mais les chrétiens, que les musulmans, que les juifs, ils ont instauré un système de taxes psif. D'ailleurs, l'islam, le christianisme, même un pourcentage. D'ailleurs, l'islam a repris à la fois les règles financières de la religion chrétienne, plus les règles financières de l'Empire romain. L'islam, hein, depuis les Omeyyades. Ça faisait des pièces de monnaie des Omeyyades.
Indien, c'est des symboles chrétiens. Ce n'est que par la suite qu'ils ont introduit l'islam, Mohammed et tout ça. Ce n'est que plus tard. La monnaie des Omeyyades, ils ont repris exactement le même mode. D'ailleurs, ils ont récupéré les fonctionnaires de l'Empire romain. Alors, tu as une administration, une religion qui est venue avec une armée, une administration, et tu as des prêtres païens qui étaient là pour aider la population dans le sens mais là, parce que les maladies, c'était surtout les maladies psychologiques. Hein, les conditions étaient difficiles, donc avec il s'est pas réconcilié avec ses ancêtres, donc il faut établir un dialogue avec les ancêtres. Donc il faut établir, voilà un pièce حلاين, donc tout est dans l'interprétation. هما قالنا السفلون كي يدسفلوا ثاركي كي يدسفلوا المحنه كي يدسفلوا اغفل الفصاد كي يدسفلوا. دونك غير الدنيا غنكون شتاقي الكل وكاين دينير باللي لي مرافضن ils ont changé de religion خاطر les citoyens ont changé de religion. Ils ont tous adopté l'islam. Pour qu'ils continuent à se rendre utiles, eh ben, ils vont être les derniers à se convertir. Là, ils vont tout simplement abandonner. On n'a pas documenté, on n'a pas les archives et tout ça, mais c'est sûr qu'on a beaucoup de familles. D'ailleurs, les familles dépositaires des anciennes croyances païennes qui ne sont pas converties à l'islam, converties beaucoup plus tard, ça veut dire que c'est des familles qui avaient abandonné et n'ont pas suivi l'islam, la nouvelle religion. Donc tu as le choix, si tu es prêtre, soit tu t'adaptes à la nouvelle religion, alors tu arrêtes de professer, tu n'es plus prêtre. Alors il y avait des familles qui ont continué, qui se sont converties à l'islam. Donc, ils ont fini par se convertir parce qu'on les suivait plus. D'ailleurs, ils ont protégé la Kabylie de l'islamisme. Et Malavdan qui ont fait une synthèse entre les pratiques païennes, les rituels païens et l'islam, ils ont été combattus par les islamistes. C'est les imams, c'est les salafistes. La conversion, la nouvelle conversion, alors Zafna, tu as des Malavdan qui ne veulent pas de cet islam. Ils se sont convertis à la nouvelle religion. La nouvelle religion, c'est le salafisme, c'est plus l'islam. C'est quoi? Qui fait la saisie? الساقين كيقلي ذاكي تيدير هذيك انا داس نغي مرضن كيف ولا شوك اميالا ثيكولي فني تقبيليس فني تقبيليس parce que ils sont issus d'une famille qui a une tradition ancienne païenne سنن كاين هنا كيكون فهاد المسلي لاني مرضن هني سنن عاشنتن مازالت ذي ثوار شو اللي نسن. La plupart, ils sont anti-islamistes, anti-din, Kif, il n'y a pas un qui je me définis comme athée. J'ai pas peur de le dire et j'ai pas honte et j'en suis fier. Mais j'ai une sympathie pour les pratiques païennes parce qu'elles sont écologiques. Elles sont écologiques et ça m'a réconcilié avec mes ancêtres. Voilà. D'ailleurs, même des gays, certaines pratiques, on les a adoptées des gays parce qu'ils me rappellent les pratiques païennes Tmouth. Par exemple, les Noël, les fruits secs, les Noël, ce qu'on appelle la fête de Thanksgiving. Thanksgiving, c'est mythe, qu'est-ce qu'on a, la fête de grâce, Thanksgiving, c'est tout. Ami? كمل قولي كمل غاس كمل قولي
un mot avant la fête de grâce. Alors, Thanksgiving, c'est une fête autochtone ndagir, qui a été adoptée par les chrétiens. Ils ont remplacé la prière néo-autochtone par la prière chrétienne. نكينيثولا خصوا شولتيو ما ديال ثانكسغيفينغ يجيو نخدمي ثما كن تقبايليت نخدمو في تيلان نخدم يمنسي اكيد نخدم زيك ديال العواشر نسرسينا لي فروي ساك ماذ لي نوا ماذ يوك لي فروي ساك نساس الكخام نشعل ثشومات تو سا اي غير خاطر شفي غد نخدم كي زيك دي ثمورت. Donc il n'est pas trop tard de réconcilier dans sa vie les pratiques spirituelles, même si on n'est pas croyant à 100%, juste parce que c'est culturel. Alors l'ancienne spiritualité est liée à la culture, comme l'islam est lié à la culture arabe. L'islam et la culture arabe et la langue arabe, ils font jonction, mais là tu peux pas les démêler. Donc, qui ont décidé de ne pas suivre l'islam, et ben parce que ils ont un penchant, qu'ils soient conscients ou inconscients, avec la spiritualité ancienne. Et c'est encore vivace dans leur famille. Mazel Shfan, Mazel Zaran. Il est où un à partir du moment où une famille, un individu est investi d'une fonction spirituelle, la fonction spirituelle a ses contraintes. Spirituelle, c'est l'esprit. C'est sacré. L'opposition, ce qui n'est pas sacré, c'est le profane. Donc l'opposition, le sacré, le profane. Zakhel l'église, zakhel le jama, zakhel la synagogue, zakhel le temple. تمن تجراني قاسسن يغال نخدم ديال نخدم في شوماين زيك نغي نتافاد نروح نقرا الصلاح نداكيا تو سا عيط ربي نقرا نتذاغي وكنا داونني تو سا زيك صوات تاكستي ميمي مولاني وشفي غاسند خدمت كوني نروح نتزهو ديال العواشر عندها كيون كنقرا ناس يخف كسك كوني كران يخف كسك مكانني il était réputé pour avoir pour accueillir les esprits des nés tchalenti shumaïn solutionti millalin tout ce qui s'ensuit نكوني نروحوا من الذي قردن نلعب كذينا مش في مساكين نلعب ندوار كنت زمرين نتسفر زات في زمور نخدم كاش يمولنا نهني ذا تافذن يمولنا روحن بوين شومايين بوين في ملالين بوين المصباح il faisait tout un c'était un culte l'esprit des ancêtres qui est incarné là. Donc ما كاين نتسافذن ماشي لي ستاتويات تسافذن ناغدينا نتسافذن تيشيوين ناغ تجور ناغ ثلا ناغ mais non, ces endroits-là sont réputés être le réceptacle, l'habitacle des esprits des ancêtres. En coup, alors, Wina, c'est un espace sacré. Am le jama, am la synagogue, am l'église. C'est pour ça, quand on sait les faire after jarni, on sait la nzman la vdina faire jarni, on zmeret nixam, on zmeret njar السلسلة حاجة صغار ونزمارة نالي تقاشوش تاني فلاس نزمارة parce que c'est un espace sacré. Ben chaque religion organise son espace, sacralise son espace selon les normes de la religion. La façon dont les païens organisaient l'espace sacré, la façon dont l'église organise l'espace sacré, la mosquée, la synagogue, les bouddhistes et tout ça, ils sont toutes différentes, même s'il y a des ressemblances. On va trouver beaucoup de ressemblances, surtout il y a le judaïsme, le christianisme, l'islam, parce que c'était la même filiation, la même religion, c'est une évolution. D'ailleurs, l'origine, c'est l'Égypte ancienne. Il y a beaucoup de ressemblances. Mais l'espace Nsen, il était basé sur l'écologie, sur le respect de la terre, de tout ce qui est vivant. Alors, mais il y a le respect d'un arbre, le respect pour la vie,
est encore plus, de la vie humaine est encore plus important. Alors que les religions, c'est un devoir. Dans le christianisme, l'islam, c'est un devoir missionnaire. Parce que tu vas aller convertir les personnes. D'ailleurs, on le voit tout là, hein, la violence islamiste et tout ça. Ben, c'est un endoctrinement. Dans l'islam, il y a tout. Il y a la paix si tu veux vivre en paix, il y a aussi la violence si tu veux vivre avec la violence, donc c'est à toi de choisir. Mais bon, alors on a les païens zik oulesh. Si tu n'as pas fait un rituel, tu ne te demandes pas l'autorisation et les esprits ni qui t'ont précédé. Alors, et Malavdon, ils ont organisé leur espace, sacralisé leur espace, comme tout le monde. L'espace néant, il est préservé, les esprits néants akiaounen. Les esprits ergoulen d'un espace qui n'est pas sacralisé. Al-Thoula, kinin viddin l'islam, ما يليكش مديون سخا كي تسمى راس ربي الملائكه ثني كويلان ذي نذر ولدت ما يمكن كاس دي تسال انت بولت ماكش مع سخام ارثمورثه ما زيك ما روح ارثمورثه يديني كاين كاينه بوس تمضيه الملائكه ثني كويلان ذي كذر ولدت هذا حد اللي ثبورثه سيني اوكي هذا ساعه ربي كاس ديال دين تبورث et Maravdan, la sacralisation de l'espace insan, c'est pour que les esprits, les bons esprits, prolifèrent. Ou que nous le أمكان يجي وين يومنا راه غيخدم ديك ذي ديك يخدم ذي ديك يزدار ذي ديك كان ذي ديك يخدم كلش. C'est pas un espace sacralisé. Pour sacraliser un espace, il y a des rituels. Il y a des formules spirituelles à prononcer. Puis on ما دنكر الصباح نسليمو لنا زيك سورتو في مثلنا نار ستيت في النار هذا هدرتك شاك فوا رحت سمكان الصلاح نداكي يا ربي سثورة الدعوة الخير سثورة البركة تقول كانني خاطر لا لي زيسبري ني الهان دينا. Alors l'espace des prêtres, qu'ils soient païens, n'a converti à la nouvelle religion comme l'islam. L'espace doit être sacré, il doit être sacralisé. Pour qu'il soit sacralisé, il ne faut pas qu'il se mêle aussi avec la population profane. On ne peut pas sacraliser toute la Kabylie, sinon c'est une communauté religieuse. Les Amish. نكوني القبائليين ذاك ذو ذم يذو النظام إلا قد كان الصباح إلا قد رحنا الخدمانة خاطر مود خدمنا على مود بوينا على سي الخليان موزينا على مود مسلوتنا على مو تغلفنا على تفنا على شاتشن. Donc c'est une fonction spirituelle. مو تغلفنا تغلفنا على récolter, manger de ton labeur, c'est ça غلس. Donc, c'est pas tout le monde qui pouvait s'occuper de ces principes spirituels. Il fallait des fonctionnaires, des spécialistes, ou qui ont ce don. Dont un mec, par exemple, les mecs des sfelons, c'est pas tout le monde qui a cette compétence. Donc, Imam converti à la nouvelle religion, il fallait sacraliser, ils ont toujours sacralisé leur espace comme les païens et vont continuer à sacraliser leur espace. Pour sacraliser l'espace, ils sont pris, les esprits. Voilà. Donc, et puis dernier, il ne faut pas se mêler avec la population profane. Mais c'est une fonction, c'est une contrainte liée à la fonction spirituelle. Ça n'a rien à voir avec l'exclusion, le racisme, c'est une contrainte spirituelle. Et je ne dis pas religieuse, je dis d'abord spirituelle.
L'Église, par exemple, les prêtres n'avaient même pas le droit de se marier. Pour les mêmes raisons. Parce que il va souiller son corps, mais il est zouj. Mais il est tasdi, mais il est sadarien. Donc les musulmans, par rapport aux prêtres chrétiens, ils sont modérés de ce point de vue-là. Malheureusement, les prêtres païens, les changements qui sont intervenus après étaient modérés aussi. Et tout ça, mais les prêtres et malheureusement, il faut la population locale, les profanes, il faut des rituels. Et un qui exerce, il connaît ce rituel, donc il a un rituel pour se débarrasser de cette souillure. Mais ils n'ont pas encore été initiés. C'est pour ça, parce que cet espace-là doit être sacralisé. Donc, ce n'est pas parce que vraiment parce qu'il ne faut pas quitter l'espace sacré et aller dans l'espace profane. Mais il a qu'à soigner. Qui ne sont pas investis de cette fonction spirituelle, qui n'appartiennent pas à ces familles, et on est loin de la taxe qui a été imposée par les musulmans. Tu te convertis, sinon la taxe les chrétiens, l'État. Même l'État algérien, les impôts, l'État algérien, télécité, l'État algérien, la taxe, tout ça, c'est le même système. Malheureusement, ils n'ont pas imposé ça. Ils n'ont pas utilisé leur pouvoir, ne serait-ce que le pouvoir spirituel, pour abuser de la population, comme l'ont fait les religions et les États et les dictatures qui ont suivi. La contribution, elle était volontaire, selon ce chose de mal. Puis vous gagnez entre les islamistes et qui la population locale ceci, cela est malade. Je vois pas la différence. Je vois pas pourquoi la modération elle est beaucoup plus du côté malade. Ils n'ont pas abusé de ce pouvoir spirituel. C'est que ce que je me dis, tout ça مرافضن ما تروح لها غرسن اك تسفرون ما تروح لها غرسن وتكيتصون على سخام. D'ailleurs, Malafdon ont protégé la Kabylie de l'islamisme et du salafisme pendant très longtemps. Qu'ils ont été combattus par les islamistes, les salafistes, c'était leurs premiers adversaires. الثولة même ثولة كاينين وقالتها وصدايون كخام الى قضي الجماعة فغان même les pratiques ni marran les rituels ni marran liés المكثين الى قاس نعاود الى قد نعاود وقدني سيدين الإسلام بالسيف. Donc, c'est une affiliation, c'est une suite depuis peut-être Apulée à Saint-Augustin, elle m'a dit les Nougat qui suivent la nouvelle religion qui vient de s'établir, les Nougat qui ne la suivent pas. Et à Segui, on a une preuve vivante. Ils n'ont pas suivi Din. Ils sont sensibles aux pratiques païennes. Les Nougat qui ont décidé de suivre ces des imams, ils sont convertis au salafisme. La conversion est
هاد نوغال ثولا لا تيزاكي ما نظن نروح ند سي الساقط الحمراء نغ سي لا موريتاني نغ سي السود دو ماروك نغ سي لو نون يدي روحن. D'ailleurs, les prêtres chrétiens, les missionnaires chrétiens, les pères blancs, زيك نقارسني ما رافضني روميين. ما رافضني روميين. سكد ما رافضن؟ سكد الساقية الحمراء يدي روحن؟ Père Dalé, Père Lonfri, Père ceci, Père cela, les prêtres maraki, les missionnaires marans en Kabylie, en France, parce que le mot maravzon est déjà pris, il y a non pour dire des romiens, c'est des prêtres de l'église chrétienne. Est-ce que maravzon est c'est saqayat al-hamara, c'est français, des mkani, des rohan, c'est araf. باي مرضني القبائل كيف يمكن la fonction ninsen d'origine païenne a disparu, et bien la population a adopté une nouvelle religion, et ben on va adopter tout le vocabulaire qui va avec. Soulan un imam, mais نروح على الإمام هذا وين القفة الله القفة les pratiques نمارة ثولا. Quand tu adoptes une religion, tu adoptes son vocabulaire, son langage. La Kabylie, dans les pratiques païennes, ont subsisté. Les pratiques païennes, alors que Malavdan, ça date. En Kabylie, ils ont commencé à arriver entre le 12e et le 15e siècle. La spiritualité qui est encore vivace, la spiritualité païenne qui est encore vivace, c'est le 12e et le 15e siècle pour adopter et créer des rituels. Ils ont géré leur vie, leur société sur la base de la spiritualité depuis la nuit des temps. Les Almoravides, il faut dire je vais expliquer comment et pourquoi. Donc le lien est uniquement au niveau du nom. Les Almoravides, la dynastie des Almoravides, c'est la dynastie des Almoravides qui a fait connaître l'origine. Ils sont originaires de la Mauritanie actuelle, sur le Sahara occidental. Je vais expliquer pourquoi. Ils se sont convertis au 9e siècle. 800 avant Jésus-Christ. C'est quoi la particularité? Pourquoi le Sahara, l'équivalent du Sahara occidental, Saqiyat al-Hamran, à côté de la Mauritanie, au 9e siècle, vers 800 et quelques. Alors que l'islam, il venait au 7e siècle, vers 600 et quelques en Afrique du Nord. Parce que Ougadnian aussi, ils avaient une forme de spiritualité. C'était la zone tampon entre les Africains, qui ont une spiritualité païenne très forte, et le Nord. Les rois, c'est le pouvoir religieux des magiciens. Ils ont une magie religieuse. En tout cas, les rituels africains, le paganisme africain, les vaudous par exemple. Donc, la population niglan des Djouahiniens, le sud du Maroc, la Mauritanie, le Sahara occidental et tout ça, les richesses le pétrole, les c'est parce que ils étaient, la plupart des scènes, les rois africains. Donc, ils sont investis d'un certain pouvoir. Un certain pouvoir, ça veut dire aussi un mode d'organisation. Et il y a aussi qui percevaient la taxe, parce que c'est le sud, le nord, même à le Moyen-Orient, le commerce, si le Sénégal, l'Égypte, le Cham,
la Syrie actuelle, Syrie, Liban, Palestine, Israël, ce que vous voulez. En tout cas, on exclut les pays du Golfe. Cham, c'était tout cet endroit-là, ces pays-là. وزميضات تعدي نسقي كي هو ويفردن ولاش الصحراء ممكن تمشى فين غتدور ذاك راك سيني فردن في فردن وزاد راسك tu es vers le sud, non, tu es vers le nord, tu perds ta boussole. Très facile de perdre sa boussole. Donc إلا كتعدي راسك مكان يتواضمن سمن تفض يدفكن دي سين ينتفض الشيون غا الشيون على نو كيك زادينا تعدي سينا غتصوض تستعفض ما تخلصض. Donc كيما رفضنا كي قلنا le sud, le Sahara occidental, la Mauritanie et tout ça, ils avaient cette fonction. Ils collectaient une taxe qu'on appelle une taxe de passage, dans une taxe de protection. تعدي هذاك الساعدين تصوض تنصاو يونو كي ديكاث كضمن كي الدنيا ديك لما قرب دو سم كان وايض يعث في ستافورد تسنيد الخدمه نسن. Donc ils avaient collecté la taxe de protection et de passage. Et où gagnent les dikshim l'islam lorsqu'ils ont été convertis au 9e siècle? Fkenasen une nouvelle, ou gagnent qu'ils les ont convertis, Fkenasen une nouvelle mission qui était celle de convertir Ouïav. Mais ils étaient riches, organisés, le mode d'organisation et guerre islamique. Ils faisaient des guerres saintes contre les Africains, contre les Mazirans du Nord. Eh bien, ils sont devenus missionnaires. Ils ont fini par être si forts qu'ils ont créé un empire. L'empire des Almoravides. Qui va être détruit par les Almohades. C'est la même religion, les Almohades, mais avec un autre rite. Les sunnites et les chiites, par exemple. Enfin, c'est pas ce degré-là, parce que Ougadnia, c'était la différence, il y a les khalifes, les califats, mais à un niveau un peu moindre, les Almoravides avaient aussi un rituel qui était différent de celui que vont adopter les Almohades, quand les Almohades les ont combattus. C'est une tribu imazirane, le Mthuna. Dans la littérature le Mthuna, on sait que l'arabisation, le Mthuna, ça veut dire Mthounen. À chaque fois, il y a un à la fin. Il y a un des faris par exemple, Madinin Ksila. Ksila, c'est Iksilen. Madinin Mshdala, c'est Mshdalen. C'est l'arabisation, le A initial, parce que Faraf, la voyelle initiale, ça direct la consonne. C'est pour ça, Iksilen, Ksilan. Et le Mthounan. Donc, ini, on a le ani initial, quand c'est singulier, le i quand c'est pluriel, et le Mthounan, c'est une tribu qui appartient à la branche née des Senhadja. C'est bon, c'est une terminologie établie par les Arabes Medbran, surtout Ibn Khaldoun, parce que les Qbaïl n'ont jamais investi le domaine anthropologique. Les n'ont jamais investi. Donc, oui, je gagne quelques représentants pour des missionnaires pour convertir, mais je gagne les villes. La ville kabyle qu'ils ont atteinte, c'était Fgaïs, parce que Fgaïs était prospère, développé depuis la nuit des temps. Ils avaient développé des industries, des techniques industrielles, des techniques financières très, très développées ici. Donc sinon, le reste c'était la conversion. D'ailleurs, Ougadat Chigan, Ougadat Tachan en Mauritanie, le Tansen, il est brun, noir.
et exposé au soleil ضطج ولاش التجول ولاش الشمه ديالنا ميفركانن ما رافضن لان ديك السن دي بلون. C'est pas un teint qui a changé du jour au lendemain, c'est parce que les قبائل c'est zik. Par exemple, là, c'est une nouvelle fonction introduite par les Turcs. Mais c'est où les Maravdan. Le mot qadi, c'est une fonction, c'est un secrétaire du Deyn, du Bey. Qadi, c'est un juge dans l'administration turque. Qui vient de l'arabe, bien sûr, parce que les Turcs ont fini par adopter l'islam aussi. Ils avaient déjà adopté l'islam. C'est au 8e siècle, au 9e siècle que les Turcs se sont convertis, ils ont adopté l'islam en tant qu'empire, hein, les Ottomans, en tant qu'empire. Donc l'administration, la terminologie, parce que faut introduire une nouvelle information, c'est que les Turcs, parce que les Turcs, ils ont adopté l'islam, ils étaient en contact avec les pays arabes, c'était Amarantan. Mais où est-ce qu'ils sont convertis à la nouvelle religion? Donc qui se sont convertis, ils se sont convertis, il faut qu'ils adoptent aussi les rituels, la parole divine, le Coran. Donc c'est là, quand ils envoient un missionnaire, c'est pas pour convertir tout le village. Un missionnaire, d'abord une zaouia, une madrasa. C'est un couvent, c'est une école. Et l'école, donc les Turcs, mais vraiment, l'administration pour administrer les Kabyles, il faut qu'ils communiquent avec Ougadik qui sert d'interprète, de lien, il y a la population à cause de l'administration turque. Donc les Turcs, ils n'ont pas conquis la Kabylie, ni le Maroc. C'est les seuls pays qui ont échappé à la colonisation turque. Le Maroc, parce qu'ils se sont battus. Il y a eu même une coalition Maroc, Espagne, Portugal pour lutter contre les Turcs. Et pourtant, le Maroc, c'était un roi musulman. C'est pour ça que le Maroc et Séguian, ils ont un héritage au niveau de leur idéologie, leur dogme, qui est différent de l'Zaïr, Tunis, la Libye, tout ça. À Meylan, au XVIe siècle, ils se sont unis avec le Portugal et l'Espagne, qui étaient des pays chrétiens, contre les Turcs, les Ottomans, qui étaient musulmans, alors que ni le roi du Maroc et les Marocains étaient musulmans. Ça expliquait à la Séguian, ils n'ont aucun problème à faire alliance avec les Juifs, même s'ils sont Juifs, les chrétiens, contre le Zaïr, qui est musulman. D'abord, l'intérêt est différent de l'intérêt religieux dans l'intérêt du Zaïr. Bon, c'est juste une petite parenthèse. Donc, les Turcs Medrahan, ils avaient besoin de s'appuyer sur Ougadik Sentarafs. Ougadik Sentarafs, c'est Gathnefen. Gathnefen, c'est français, les madrasa, les zaouiani, Ougadik Grantarafs, ça coûte le Coran. Donc, nous gagnons la nouvelle fonction de Qadi, par exemple. Et Qadi, ça ne veut pas dire qu'il va être juge, il va juger. Va essayer de régler les conflits vers les Turcs et la Kabylie. Des intermédiaires. Comme les Turcs avaient besoin des qadiyas un peu partout,
Donc, c'est une technique qui n'était pas revendiquée par la population locale. Souvent, c'est par négociation. Parce que le Qbaïl-Zik, ils délimitent leur territoire. Après, ils s'en foutent de ce qui va se passer au-delà de ce territoire parce qu'ils étaient fatigués de faire les guerres. Il n'y avait pas de guerre de conquête. Qu'ils ont déjà conquis, délimité. Mais oui, c'est mais صندوق قال المعنى سي ثردس سي ثلثانية كينا ويفغون يويث. القبائل n'abusaient pas, il n'y avait pas d'esprit de conquête, aller conquérir des territoires. C'est par consensus qu'ils se distribuaient une parcelle, ils délimitaient leur parcelle par consensus avec l'Arash ils vont délimiter leur territoire. Donc les Turcs, les plaines n'étaient pas occupées. Les Turcs, ça veut dire qu'il appartient à l'administration turque. Et lorsqu'ils les ramenaient, ils leur donnaient un territoire Zina. Mais ils les ont déplacés parce que l'administration turque les a recrutés. La même chose, l'administration française. L'administration française, Boundilsen, des fonctionnaires arabophones. Il y a une longue tradition arabisante à l'Iromien Zik. Ils avaient déjà au XVIe siècle 1500 parce que 1500, ils ont commencé déjà à former des diplomates orientaux arabophones, c'est-à-dire des diplomates français. Le turc à l'université déjà. Le turc à l'arabe, la langue arabe. Ils ont fait la même chose à même avant, ils avaient envoyé des spécialistes déjà pour étudier Taqbaylis. Le premier à avoir fait un dictionnaire kabyle, français-kabyle, c'était en 1789, et c'est Miss Venture de Paradis. Venture de Paradis et Guy Varomien, issu de la noblesse française, qui travaillait dans la cour du roi, juste avant la Révolution française. Il était arabisant, turquisant, c'est-à-dire il s'en l'arabe, c'est le turc. Vous gagnez de Tchigan, parce que les Turcs, pour négocier avec les Turcs. Venture de Paradis, Tchigan était dans 1789, ou là, donc il français dans 1830. En 1789, Tchigan était dans Alger, pour régler, négocier avec le Dey, sur le passage, la navigation, parce que les pirates contrôlés par les Turcs, par les Ottomans. Donc à chaque fois, les Anglais, les Hollandais, même les Américains devaient envoyer des missionnaires pour négocier avec les Turcs afin qu'ils n'arraisonnent pas leurs navires. Il va voir, Asmet des Ventures de Paradis à Alzaïr, et où est le Blidina? لأنه قال يهدر الناس مسلاين باسكو نتا تروحوا لي زيكول نيان القران لي مدرسه لي زاويه pour apprendre la langue arabe. Il faut qu'il continue à perfectionner la langue arabe, discuter avec la population. Il a قال يسنتعرف يفهم لأنه قال يتمسلاين تمسلاين النظام ولا بلي تعرف ني صوت الصراحه. C'est là que les Français ont découvert que c'est là Mslet Tayel. Et il était en contact avec deux jeunes étudiants en théologie musulmane. Ils ont c'est Giflissen, le Qaran d'Il Zaïr, Ta'araf, c'est la théologie musulmane. Et où gagnent à Tsorhon à la Goras, n'a été à la Gorsan 2 heures par jour. Où gagnent à faire des methaq veillis. Mais où est le blian? Là nous gagnent Mslet Nevon, Machit Ta'araf. Il était intéressé, c'est une grande découverte, le savoir à la il accompagne le pouvoir. Faut pas oublier,
Napoléon, quand il a conquis l'Égypte, il bouillit 160 scientifiques. Y compris Ouganik, déchiffrés, ceux qui vont plus tard décoder, déchiffrer l'ancien égyptien sur la base d'une pierre qu'ils ont ramenée d'Égypte, ils la pierre de Rosette. Donc Ouaguen, c'était très très connu, Venture de Paradis. Il a fait sa grammaire et la grammaire kabyle en 1789. Donc ils étaient en contact avec qui, comme Venture de Paradis. D'abord. Et quand ils ont conquis la Kabylie, ils ont reproduit exactement le mode administratif turc. Le mode administratif turc, comme les Turcs, ils ont déjà installé des khoja, des qadis, des fonctionnaires de l'administration en Sen, les Romiens, parce qu'ils avaient des arabisants, des Romiens qui ont étudié la langue française, ils les ont recrutés pour communiquer d'abord et pour dompter, pour bien contrôler la population locale des indigènes. Donc les Romiens n'ont pas réinventé la roue, ils se sont appuyés sur إما نفضل خاطر اللي هنا راه يقارن القران كنت تعرف أمزوالو مي بدانا صغارين ثقبايليث أمزوالو قبايليين بوليفة سيد بوليفة كيف c'était le premier berbérisant, le premier à avoir écrit la langue et la grammaire, le manuel de langue kabyle qui est Smith, 2 tomes, il y aurait des ouvrages, y compris la sociologie de la Kabylie. Parce que Ntsang, il était déjà enrôlé, ils étaient déjà en contact avec Romian, parce que Romian, donc après Wineth Boulifa, il a dépassé la mission d'enseigner de leur parce qu'il est devenu professeur à la faculté d'Alger, car il parlait français. Il y avait un département de Mazir Timiren de la faculté d'Alger. À Mazir, parce que c'est l'être Chawith, l'être Tergis, c'est l'être Kveilith. Mais Boulifa, lui, il a travaillé sur le Kabyle. Et sur le Kabyle, il a investi, il est tellement intéressé par la société kabyle, les traditions et tout ça, qu'il a écrit une œuvre sociologique, la sociologie de la Kabylie. Donc la tradition est bien نتعرف الروميين تلا مدبضن ils ont colonisé, il fallait qu'ils communiquent avec la population locale. Ils se sont appuyés sur les populations arabophones et en Kabylie, comme il n'y a pas d'arabophones en Kabylie, ils se sont appuyés sur les religieux. Et malheureusement, la langue qui تعرف. Donc voilà un petit يتكمل donc نيرد ثورا كان les Almoravides مي بدانا تشقان ثمور تقبايليت ça c'était entre le 12e et le 15e siècle et القبايل ورا رجينا le 12e et le 15e siècle pour avoir une spiritualité, un mode de gestion de leur spiritualité qu'on appelle la religion. Le dogme issu du dogme soufi, parce que c'était les soufis, et les soufis, c'est vraiment aux antipodes des islamistes, des intégristes. Les soufis, ils avaient une forme de l'islam qui est plus compatible avec les pratiques païennes. Et c'est pour ça qu'ils ont eu du succès. D'ailleurs, c'était une fusion entre le soufisme et le paganisme. C'est pour ça qu'on entend parler de la Tariqa Rahmaniya, qui a eu beaucoup de succès. Et Dougadni qui ont aussi structuré la révolution née en 1871 عندك ني يموت الشيخ حداد الشيخ مقرن. Donc
وقاذني تشجعني ميرن اللي سوفيد وقاذني مقارن شرفاء أيغار parce que les Ouïghours qui ont initié le dogme aguirre se revendiquaient, ils revendiquaient l'affiliation avec le prophète Nsen Mohammed. Mais Sharafa Aguirre, c'est un nom idérohan. Parce que Ouïghours tchiggan yiwen Zouini le shérif, Ouina a des sgar Ouiyad, mais Ouiyad, on va les appeler Sharafa Ouïghours Sharafa. Aïrar parce que ils font partie de cette confrérie qui était fondée par les Sharafa. Donc encore une fois, même Aravdon, c'est le nom. Des individus pour convertir, pour créer une école. Ouinan, il va s'appuyer sur les chefs spirituels, les prêtres nés de locaux. Et d'Ougadnian, qui vont continuer le travail. D'ailleurs, à partir du XVIe siècle, cette affiliation avec les Sharafa était interrompue. À partir du XVIe siècle, c'est-à-dire 1500, c'est 1500 de Saouen, c'était plus des gens de Tsaouin, c'est les locaux qui a octroyé le titre de Amaravov et les locaux. Il était basé sur le savoir, mais c'est le Coran, c'est les pieux. Mais les Tzalin, donc n'importe qui peut devenir Sharfa, Amarav dans la confrérie Guinan Sharafa, pourvu qu'il y ait sin meli, sin milih, Tharaf, sin le Coran et Tzalin. Parce que Zik Stafdala, c'était pas facile de se Tharaf, c'est pas tout le monde qui avait le temps pour ça, ni la motivation, c'est pas tout le monde qui était spirituel, c'est pas tout le monde qui cherchait en quête de spiritualité. Donc, nous avons Sharafa. Rassendina, ils l'ont recruté, il va faire partie des Sharafa. Donc, il y a eu un changement de nom. Et nous avons une vidéo qui se met. On a regardé Mohamed, Karim, Qaddour, Jafar, Hussein, وكاع كسي دينا كنت تعرف سيد كان اسكو المرض نعرف كان اسمه ناكي ماشي المرض n'avait rien à voir. Parce qu'on avait changé de religion. Et quand tu adoptes un nom, ça veut dire que tu revendiques une filiation avec la religion. Al-Soula. Pourquoi Anne, Sylvie, c'est chrétien. Ben oui, il préfère Khadija, Aïcha, parce que c'est musulman. C'est avec le savoir qu'on a récupéré Axel, Massensen, Yugursen et tout ça. Youvan, c'est avec le savoir, parce qu'on a lu dans la littérature, dans l'histoire, qu'il y avait des rois, Imaziran et tout ça. À Paris, et tout ça qui ont survécu. Survécu pour des raisons superstitieuses. يدير وكنا يدير خاطر تمثل لي بيبي ميرني نوفونات تمثل ميزان سداو الفلوتوكس اكيليان وكنا تغنفو الموت باسكو اكيليان ذاكليان اسكلاف وكنا الموت تغنفو. Donc sans ces raisons superstitieuses, les noms n'ont pas survécu, ont disparu. Donc, voilà. Ils ont continué avec les bureaux arabes lorsqu'ils ont créé l'administration française et créé ce qu'on appelle les bureaux arabes. Les bureaux arabes, c'est-à-dire c'est l'administration française pour gérer l'administration, les locaux, les autochtones, pour établir leur administration, l'enraciner Vithmourth. Ils ont créé ce bureau arabe, mais d'ailleurs, c'est comme ça qu'ils ont arabisé les noms de lieux.
Les arabisants c'est les fonctionnaires arabophones d'Alger, d'Oran, qui étaient déjà dans l'administration française, sachant que la France a conquis la Kabylie en 1857, 27 ans après avoir conquis l'Algérie. Donc ils avaient une longue tradition d'arabisants. D'ailleurs, Napoléon III avait un projet de créer un royaume arabe, il voulait rien savoir des autres composantes ethniques, un royaume arabe au sein de l'Empire français. Même plus tard, Idjaïlin قبلن l'assimilation française. Ils étaient en symbiose avec quelqu'un comme Abdelhamid Ben Badis. Il prenait la mixité, l'indimage. Il était contre la guerre, contre l'indépendance. Donc voilà, Majid, نروح دوك سيا j'espère سفهم داك نيلها ولا موقع مالا كاين يستقسي الملواني كاع قاعد يسفهم اكثر مالا السلام كان انا كيدني يتوفهم سفهم اختي داك نيلها خاطر ماشي سهير دمسا دوكا في تمساليكي هكا كيو نبواس لقد داروا تكتاف تصغر داغوس ستاوض على مثل فقد كان تقرز اثنو ولا روح يا ماجد الميرث نوني مي تسمح سم ثاني فيك امس كريم تيدت كان تحاوش تاكيني غطاس بين نرفد غطاس بين نوغم ذيني جرزن سواطاس غطاس تيدت تيدنوفا غطاس هات بين يلا الشك ساكينه ثنسلاث اما كي الدنيا كاري مثلا كريم سي ان بروفيسور دون لانغويستيك ماشي من ولا غير تمسلاين ذان يخدمنا طاس ستلقاي يجنوذان يفاد داك تينقضينا كي في دي مسلاي ثاني مرتيك ثنقران تاي مثلا كريم بيان سور ما كيدن لنا تصبوت مثلا ديولين بوين ديال سقسيين سلام غادي دي سقسيين كذي فساسن وكني هذا عندنا كوات مثلا ديال مثلا كريم اديو دي ترايا ديال تلقاي وكني ديال هذا عندنا الطاس كيستقسيين وكادناهم ديال عندنا نو غادناهم كاكيني عيني شودن اروسنتل بواساكيني ثاني مرتيك ثنقول انت امس كريم كي بني شبان ساكيني هات تشوراد اقروي وسي الجهاك هاد يغال ووال السينا الزلف لاوني وثمثنا ايديولين يودي لان ذاكي جارانا يودي ديبلون ديغان قبايلين في قبايليين دي سمح سيسن غادي تارون هاد يغال ووال سيني غازلف لا كي مثلا لطفي وثمثنا ثامو سنين دو سيرم يجمثنا زهير نغالاس ميسن جرجر محمد سعيد وثمثنا ميمزران كنت مثلا عدو الله هذا يغال ووالي وثمثنا ثامو سنين ذو سيرم السنة زلف لام انسو في السم ثاني ميرتي ميكميني إيكلان جارانا ثاني ميرتي كمي ديفكان كواكوديم السورفا غير العظيلة كيني أكمني ولو سواد الغورم ما ساعد استقسي مثلا كريم الزول في اللون ثنمرت أمجد ميلي في كتاغنيت أدسر غاساكي وجمعت تيبت وجمعت أتصيد وجمعت ثنمرت تنقرانت إماس كريم في موسني وين قاعد في كيا ساكي دينا غداني الزولي وثمثنا سيس مثلنا إيجلان ذاكي ذين فكاونينك أمجد دجمع كذ وثمثنا سيس مثلنا ديسلنو كسارينا توت فاصون نكيني شغل يحس غماكين روح غير صغر فاز ساكي تصيد المذاق تحمي هكا جال السياغ ومذان هذه ديال نتي مسنيوين نكيني سير كان اون كيستيون في لا ريليجيون ني ما كنا دينا لي كاروايونس ني لي بايان غير مزوران نكوني خاطر نكيني شفيغ دزيك جيدا قارك ما كيغري دي مثيا مع قنا الروز نغاقا كيرذن مي غريك هادو وغيرثير ادي تسوغو شغيا ما كن عقلني إنسان روح شغل ما كاين يدار خاطر لا ريليجيون ايغين سي اون ريليجيون عندها لو سيكل دو لا في تودرث نلموت تو شغل سي ريسبكتي خاطر دي لا ريليجيون ايغين لي بايان تودرث شغل توين تودرث الحمايه تودرث تزيزو تودرث كمل سي بور سا شغل ما كنت تشد مليح سيما تشد مليح رسيمغان نكينيش في قرنك في خروفين زعما مقارن في خروفين عندها شغل ما كنت تجران تكدا خروف
تروحون كاين شفي غدي يجي دان شفي غدي يمقرانن وزغرا ما الا بيكوز مي حركه غدي يعمرنا حاجه مي نانك شغيه ما كانت تي لا كونيكسيون اكو كذا غيموتن ديجا شغيه روحنا ردينا خاطر سيغا كدمدني ضافو سنسي سيغا كدمدنا حنا نسنا ذوينات شغيه كاين كاغوري شغا ما كان يضلي كان يضران خاطر شفي غد تروحون تسنسن شفي غدي وين كي كيدني ذاك مي فغي غاد زراغ اسكو توفيض دي بروف كخدي ماكينك اندا في خروفيناكي ونغ ساداتاكي الا واندا نسقدشن طونكو ليان يار ويذ يدرن يتجانا دفير ذويذ يموثن en même temps داغني فغي غاد زراغ خاطر كاين داكي دي ثموري دوكرن ساغم دوكايي والنيتيف امريكانز ميم الاثنين قرنك لا مير تير شويني هنا توين كلش يشد ارثو ذرث ارثموث اما كنت نتاثي تايماتنا اي انا بوكو بلوس خدامان يعني ولا اختي لا ميم ذي لا كولتور نغنكوني استخداماني مغانو يوكنا ذخرني حوايج استخداماني مغاني يوكنا ذا هذا قيمتو ذي مثيثوره شو غاد تغني نخدم دي سيركل تو شغي دي ريتويال تو تشدونا كني ارثموث ومن بعد قارنك لو سيكل دو لا في باش هذا يكمل شو ما كاين تسوثان تاكيثي ثايض فغي ازرغ خاطر كاينين اللي غتنادي في لا ريلاسيون الا يير نيتيف امريكانز اكو دي مزبوران مثل هي كني شغيه ما كان تمورث لي كونتينون ورادي سيبارين بيفور ذا ايس ايج صافي فغي غتزرغ ما الا كريت موسني وين زعما غادي تفكر فاش تاكي ثان ميرتان قران تاكي ما ثان ميرتان قران تاع فكو دي غتفكر ساكي اوي ورده ثاني ميرتي موث مثلا ثامو سنين ذو سيرم ثاني ميرتي يوسق ساقي كيلان سوازاليس فغا كان الدنيا غوات مثلا نغمو شغل فايت مثلا وتطرف ثلاث تصبا ولا ما كان اذننا مثلا كريم ديال ماشي لا مزال ريقيم نيض كامل سي إليميتي مازال كان مازال تصبا خذ وكني غادي يروح مولا شغل يفوس غزاب ثلا يسقسين نون ايرنو هذه لي نسقسيين كوين يشودن اروسنت لنا امراض ذي قبايليين مولا شغل يفون تفغ ثلا يعني دي مسلايا فين نظن يشد خاطر رمراض نايكي افايا كيغا هاثي ديو درا كوين نظن مولا شغل فيا تمثل كرا دي مسلايا ادي في كناس تقسينس ادي صوب وكيني غاسي ديريك مثلا كريم السمغاولا مثلا كريم كيني غالو سواد الغورش سورفي سواد روحي مثلا كريم الميرث مجيد الميرث ولت مثلا عقاق في كناس تقسيه تسيدت اسن ثلاقي بوسا نبوث في مرافضان خاطر تسالوف يبغانا تستخدم الجزائر هذا فون الجزائر ايوا كنا الفرق قبايليين ديفيزي بوغ غينيا خاطر كيس نصحفظني روميان ماشي وكنا نسفهمك ثالوف ثاقاد المسلايه في ثالوف ثاقي يبويد نفر شويه السكس ايوا كنا نسفهم الكونتكست كل يوم شو غري يرى البالي ناس ولت مثلا عقد في كناس تقسيه كي نزماد نوغال غورسي بواس ما الا سمحنا هو خذ ثاقي on les appelle des chamans. Les pratiques insan, ils ont un savoir, ils ont le savoir madni, le savoir. Les prêtres anciens, les païens, les autochtones des Américains ou les Amérindiens, les prêtres les chamans, ils avaient un savoir sacré, un savoir spirituel, un savoir lié au rituel. C'est quoi le tsafol يشوفايطاس les rituels يسان le nord de la Finlande مازال les autochtones دينا l'Islande مازال دينا les autochtones ثمورث ثافريق توقافان على أفريق دو نور مازال les autochtones c'est quoi المثواليض l'Amérique latine على l'Amérique du Sud دان كيف l'Afrique c'est quoi المثواليض تاسيك شوفا استنض مي توهمض هنا كتبون صورنا نكون هنا صورسن مي فاذا تصمالي كان كادا وين صورنا نعدنا وين صورسن صافي اسكيلو كان كي واحد سبار كوانسيدونس من بعد الصبح كيف ناغ لوريجين بالك يافي ان اسباس كومان بعد روح parce que ça a commencé en Afrique hein, c'est l'Afrique de la population mondiale ça c'est prouvé scientifiquement
Est-ce que avant l'éparpillement, le déplacement des populations, c'est l'Afrique, est-ce qu'ils sont partis avec un bagage, avec un stock de pratiques rituelles qui ont évolué différemment en fonction des espaces, mais même s'ils ont évolué différemment, Mazel on reconnaît quand même, Mazel quand même شوفة مبغرست وكي قلت ما شغلي مقارنة إلا واش غرير كي كان باسكو جو سوي كوريو نمشي منير mais j'ai pas fait de recherche là-dessus mais même les mythologies anciennes grecques égyptiennes romaines et tout ça تصفض تصيق شوفان les pratiques païennes يقلنا les مزيغنا على قبائليين راسا الشيء كيزمر غادي دينير mais c'est intéressant يبس نوغا على الغرس غاسي كان كي شوفنا ساكيد ديما رافضنا ناكي نعلم بكار ديكي فغادي ندخل من كاري ما رافضنا أكد قبائليا كاينين غادي دينا بلي مرافضان c'est des prêtres païens qui se sont convertis à plusieurs reprises parce que la population locale a changé de religion نيض بلات نتوالي غير ساكيد ضرو زدتنا le salafisme maintenant c'est plus l'islam c'est le salafisme l'année maravzan qui sont devenus nous connaissons athées qui sont très sensibles aux pratiques païennes aux rituels païens nous connaissons كاينين ماشي مرافض ما تفغيماني ويلسن ما نتمسلايا في الوفايق ناشي كيزمر غادي دار ثاني مرث ما ولت ما فوس التقسيه تنمرتك امس كريم تنمرت اثيري ثقيني كما كاين دينا مثلا كريم استقسيه كيني حوايج تصب وكود خاطر فريمون سي فاست الور نسال ما كي يعني بوسد نخدم السريد كوين يشدنا روايه كينين غثاذوير كوين يشدنا رسم تلاقيني اسنف كي ديال زاليس ثانميرث اجما كريم ثانميرث مثلا ايدي كان اسقسي غادي غنسوا زاليس مولا شو غورايا مثلا مثلا ميم زران وساعه تصبواكود مولا شو غادي فاس كما كاش طوح ساعه غسقسي كان كيستمغا ولا وليتي دي زوارن مولا شو غادي فوت تشحناله وتمثلا ميم زران زول في الموت مع سوفيسم كميني ولا غطاس العضيلي قلان السلف تاع سواطاس خاطر كان يلحو الحال كمن يغال وولا مثلا ميم زران السلفه ثانميرث مجيد ثانميرث نونا كل زول فلاون زول مس كريم ثانميرث في لا كونفيرونس كي غد فكر gratuitement اسكي نغمت ثموسنيا. Cela dit, ma question, elle est peut-être un peu bête, mais elle englobe plutôt. Est-ce que vous pensez concrètement qu'il y a un réel problème vu que vous en avez fait un sujet, est-ce que c'est parce que si vous faites un sujet, ça veut dire qu'il y a un danger. Et la deuxième question, je la pose le séparatisme entre Qbaïliens et Maravoud. Qu'est-ce que vous en dites de terroir les mariages mixtes à Séguien Qbaïli, yurt américanis, yurt arabes, yurt africains. Donc qu'est-ce qu'on fait des enfants-là? Quand est-ce qu'on va les considérer autant que Kabyles à part entière? Mais là, à Maravoud, alors je ne sais pas, hein, parce qu'on dit peut-être que Maravoud au sein ainsi Doucin, Nard de l'Qbaïl, là je ne sais pas. En tout cas, ils sont là, ça fait depuis 10 siècles. Donc à Samasséguien, on ne les considère pas de l'Qbaïl. On a un doute. Donc, de la mixité, qu'est-ce qu'ils vont devenir? Est-ce que là, on va attendre 20 siècles ou bien je suis issu de cette famille qui mais c'est sûr que ça m'a mais ça s'est dit que ça m'a merci beaucoup à Majid. ثالمرتي موت مثلا ميم زران خامذا خاميم ثالمرتي كميكلان يارانا ثالمرتي كمي ديف كان سقسيا كيني سوا زالي سيلاك وديك قراينا السواض الغوركي مثلا كريم ثيريريث الغورش تنميرث مجيد تنميرث ولت مثلا في السقسيا كي أزداود غوينا كي دنيا ثونا غمكالا ذاكي لان قال القبائل كل ما رافضن سي اون ديستانكسيون لوكال نيسيسير ايوا كنا تسفقنض لوكال باللي غادي تمورث قبائلي كان ايوا كنا تسفقنض انوي قلان دون ليسباس ساكرا انوي قلان دون ليسباس بروفان انوي الطبيب ذا ما رافض الدونتيست ذا ما رافض وانا بسيكولوج ذا ما رافض وقالني وكرا صافي لاق اون ديستانكسيون نقدروا قالني ذا ما رافضن مبوغارانا
Ça fait une caresse des maravzan. Mais plus tard, ils ont introduit cette distinction qui est maravzan oui, localement, parce qu'ils ont une pratique, c'est le profane et le sacré. Mais vers 1920, il y avait un empire almoravide, ça fait le mot المورافيد المورابطون من بعد شدنت ثمور تقبايليت نسنساوا الوكاد نسنساوا لي مرافضن ils ont même créé un raccourci ابي مرافضن هي لي المورافيد المورابطون سكوينات دروحن سي ساقط الحمراء نا سي موريتاني دروحن مي سي ان raccourci خدمتي dans les années 1920 ميفدان كان مي il y a aucune démonstration في كاردي مذيا ثورا كان يكون ذا نشنيت الا كان السنين تعرف تاع الساكي غتخدم من دان كوتي قالوا تخرجنا قبايل وتزوجنا لي السن وتروحوا نخرج ذي فرا اي تو سا او ميم طون هنيك سن تقبايليت في كوال اكثرنا هنيك سن لي براتيك بايان هنيك سن لي ريتواليكين اكثرنا غنكوني من ذي مرافضن دونك زميره لا ماشي زكوينه تيدبونا سي ساقيت الحمراء تقبايليت كي يسنن كل لي ريتواليكي كل سنن داني لو تان سن مسلاعد فلاس وقال دي روح التان سن قرب دي فريكان لا موريتانيا ود دي فريكان نير كلي نكوني في القضيه باغ اكزومبل غورنا دي شبحان نوكس دي بلون دونك دبونا لا وغالنا لا او بو دو كيلك جينيراسيون دو دو جينيراسيون سيك فريكان نوغال دي شبحان دونك سيغمي استقسينا ماسكي لي ان دونجي بيان سور لي ان دونجي خاطر نكوني قبايلين ماشي قلت تصير نغين لا اتنوض تخدم من نور هي اللي قبايلين وكذا ما رفضنا اتنوض تخدم من نور هي الفيزيوزو كذا فكايث بعدين الا سوا شاذا غنا خصني كرن بلا الاثنين بلا ما خسرن تسمى وكذا كي ليديولوجيك سان ليديولوجي qui veut faire disparaître éradiquer tout ce qui est kabyle, la langue kabyle, l'identité kabyle, la culture kabyle pour nous arabiser et nous islamiser وكذا au moindre prix نحن تخلصنا الشمال كنا يسنيني ما نغسي ما لنا سقمت نبويا سنتلاقي بوساقي عند ادنيني الدونجي وي لو دونجي يفداد سي 88 نيو 90 91 mais que les islamistes ont gagné les élections. Et puis, les services secrets algériens, à leur tête, Toufiq Median, Zaman, le Moukh, ou le Moukh, Zaman, pour casser, parce que l'alternative à l'islamisme mimiren, c'était le FFS. L'alternative aux généraux, c'était Aït Ahmed. Il n'y avait pas un deuxième. Il n'y avait ni Boudiaf, ni Ougan, ni Okulina, Rohan, Aït Ahmed était le seul à avoir continué son combat. Nchfa, quand ils ont annulé les élections, l'espoir qu'il leur a donné pour continuer le combat pour la démocratie, la différence, il y a avec toute la littérature qu'ils ont sortie, la propagande qu'ils ont sortie. Et Maravdan, ils ont toujours profité de l'Qvaïel, telle personne était Wali, mais Wali, l'administration turque. Ils ont adopté exactement le même système. Ils n'ont pas changé d'administration depuis les Turcs. Aïrar parce qu'on est dans l'arabisation. Mais بصيف ابري ميرني ويني الا نوالي ديفان بلي ذا مرافض مي اللي واليني مره ماشي ذا مرافض وقال ندفن انا مي des mercenaires les mercenaires un mercenaire قال لنا هذه مرافض aussi ويحيى ماشي ذا مرافض وينات التوفيق كي ماشي ذا مرافض جبار مهنا ماشي ذا مرافض وكذا كيقول ماشي ذا مرافض mais c'est des mercenaires c'est-à-dire les gens qui ont accepté de travailler pour une puissance pour une administration qui n'est pas en diapason avec la population.
دونك وي ثورة يوكن ذو إمي ولا بليك ذي الماكلة اللي مرافضن لاني قبايلين لا ذي مرافضن يفغثني العقل فغانا هاد سكشمن انك تصيقلن ذي الماك اللي مرافضن سناغتن غير خاطر يسملا لنا ومنو غاكي في تقبايليت ماشي ذاين النظام في تقبايليت في لا كولتور في لا لونغ يا اوكان دوت سي ريديكول ميم دو سبوزي لا كيستيون مي اين هذا فون دزايري كي الوغ تيت زعما المخاخا كي لي سيرفي سكري الجيريان ils ont lâché des mouches électroniques sur YouTube, sur Facebook, TikTok, les réseaux sociaux et marrant. عندنا فغان التالي ما نسن لما كتكثن ذي مرافضن لكن كاين ذي مرافض دوثن ذيك قبايليين يقول لنا ذي مرافضن يقول لنا ذي الماك خاطر نكون غير تسفغ على عقل ونتميز انا ونتمقل انا ونستقسي عليه من غا ثواكي ماشي ذي نفس جوست ان بسودونيم ماشي ذا بسودونيم زعما هذه اللي خدم يلسن ذي السلف ساكن الجزائر دونك ذواكي الدونجي قلان اول تما ثورا الى الغاشد حصون بلي داني فكر دستقسي وايضا في وكذا يتساغن ثورا ليتا مودرن لي بلو بازي سور ليتني ثورا سي لا كولتور اي ليدونتيتي سي لا كولتور اي لا لونغ وكذا يورن سيلاوين نظن زمرنا تسان دريان سن تصفن مليح على تقبايليت غاس ماشي تقبايلين يوغن زمرنا تقبايلين زمرنا ذي تقبايليت نعيو تقبايليت زمرنا أقبايلي بالك راه نسنا تفرن وتمسلاينا تقبايلي كنا تمسلاين ورا ونيت مالكانيت نا ورا ونيت تسبانيوليت نا وزارة ساينتي غير تقيم ريموليان في كل يوم ذي يخدم وحدس ما يلي يوم كاين ذا قبايلي ذي الكوبل في كل ذي سنين السنة في كل ذي سنين ذي قبايلين وشلانا راه كاين كمية ذي سنين تقاطعوا مثل ذي سنين تيجليزيت وشلانا سي قبايلي دونك واكي ماشي ذا مرافض سانا غاين افواغ لاني مرافضن مازال طفن دي تقبايلي تنسن لاني مرافضن يوغن في لاوين نظن سنعثن مازال طفن دي تقبايلي تنسن راه نسن سلمد الناس تقبايلي اما لا كولتور اما ذي دلس اما التمسلايت اش كيز مراتي دار غاول تما فوس تقسيكين تنمير تنميرتك يمثنا كريم تيريريت سوازاليس تنميرت سوطاس هذو السنين يجمثنا ألاس الزلف لا كيما انسوفيسك سلفا غير العضيلة كيني سلفا وكل العضيلة كي غايتمثل خاطرها متفطس بوكود كاين يغالو صواب ما الا ساعه تقصير ديال كتشيني مولا شغل فما كيدني غايتمثل تبغى ولا كان ولا قرا غنتفطس بوال ولكن غادي عدين وثمثلنا خاطر تصل العضيلة كيلان تيزكلي ارثولا يمثل غلاس الصواب الغورس تنمرتي كما تجي ذاك با سيني مثلا كريم البروفيسور كريم عشاب تنمرتي كفين في القديشه يدي في كاساينيا اسني انا زولا كوتي ويلان داي باش يكونوا توصل في الاول جو في كونتينيي اكزاكتومون دون سيت ليني لا بور اكسبليكي باسكو ثم رابط سي با اون ايدونتيتي دونك le kabyle c'est une identité linguistique et régionale en général mais ثم رابط c'est une connotation clanaire et locale donc là c'est pour en finir avec ça. Par contre داشو قلنا داخليس واش تاينيا اما رافضن شد تمثال تاع الغورس مليح ارث ديانيت اي سا سي اوتر شوز كما ديني باغ اكزومبل كان اكزومبل واسي بون بوين دو فيو كان باغ اكزومبل ندم اثعمارا دي فناين اون جينيرال غرور كوني دي تمورت ما الصديون الناس عمارة سي دي ماسون هاد الصديون باغ اكزومبل دي حداد سي دي فورجورون فهمتي شنو الدنيا Et Maravon, c'est des gens qui s'en occupent exactement des religions. Là, c'est pour vous dire. Dès la famille unique qui est bedette, l'année Maravon, l'année machine de Maravon. Déjà, داخل دادم مقبو خراطة تزمال سيدي عيش ثفرة شهور دي مرافض حاليا كل ماشي دي مرافض داخل وفيه مغانا بون pour moi ça me pose pas de problème aujourd'hui donc كيني قد الشغف تصل حوايج يا باس كريم موقل غدا وانت قلا وغور واش تايا tu fais biblique c'est toujours ça sera la religion qui sera un problème qui a l'impact sur la société kabyle. Aujourd'hui, est-ce qu'on peut donner confiance à une religion de gérer les affaires de la société kabyle? Est-ce qu'on a le droit de critiquer
avec modération, sans offenser les disciples, les croyants, c'est-à-dire si on critique, c'est-à-dire c'est pour éveiller les consciences. Aujourd'hui, parce que le monde a changé, on voit en général, tous les pays إقران ثمثلة الديانة ذي الريف أزنت مليحة رزات. بار كونتر لي بيي غادي ذا تيمورا مازال قد شنت الديانيت قيمن تينكورا دوك ماضال. فوالا دونك لا اون بتيت سيتاسيون كي تدي خدمه صافي تري لونطون لي زاني 2000 اللي تخدمها اي سورفن بوتيتر ساعات تجرحها كراني هناك مي بون سي بور رير ان بتي بو. قراقتيد ان بروفيت كي نو بارل با كابيل ني با لو بيانفوني اون كابيلي. أكيد ثاني ميرتي كي القديشي كماس ثاني ميرتي وداني يكون واكويث ميرسي ميد السلام أول أرورون ثاني ميرتي كي مثلا لاس ثاني ميرت يتنقضينا جدر نضاكا ثاني ميرتي إكتشيني إجلان إجرانا غادي فكان ذكو خوديش هذا يغال ووال إجمثنا ميس نجرجر الزلف لك يجمع سوفيسيش سوفا ممشيني يعني العضيلة جيني غطاسي تقيم يدنا ماشا زري غطاسي دوك مضيغان ما إلا تساعد مع السقسين أكين يغالو صوض عوريك ميسنجر. ثاني ميرتي كما تجي الزول فلاكي كتشيني الزولي ماسكاريم الزولي وذي لاني الكاس الزودي وذي ديسلان سينا ماسكاريم ثاني ميرتي كي وكارو جاكات بغاساكيا يمكن دينا سانسيرمون سيغ جي سيت كيستيون مي كي تفكر 15 سنة بويسك الوقت يزرف غيد. Donc, les marabouts en Kabylie sont souvent sollicités lors d'événements importants tels que les mariages, les naissances, les maladies. Leur présence apporte l'espoir aux personnes qui les consultent. Ça veut dire ثوران ماذا قلنا كي تفكر السقسيين كاينين في الموتى إما يمثيون إسك ذي مرافضنا كينين يثيتر نادي مثساكين أزكانيين إلا قد شقان إلا قد يتوانضال ناغ نكون كان يتيسان ذي العادة ثواكي ذا استقسينا مزوارو استقسيو السين تهضر فيني مقارن لافيت ناغ زرغان كيس قارن ثانكس فيكين. C'est une action de grâce, c'est une fête célèbre ماشي كان في كندا ثلا دي لي États-Unis ثلا ميم في l'Europe ذا شو اسكن ساعة لا فيت يكشفان ثاكي ناغ سواز كان يثمور ثقفايليت نزمر ويا نكوني غتنستخدم ناغ تنفيتيا ثنمير فيك سلقدر ذا القران دولار ذاكي ثنمير ثلون كل يوم سيسميس. ثاني ميرتي كي مثلا ميسنجر ثاني ميرتي سقسينا كيني سوازال الانسان اكيني غالو الصواضه ماس كريم ما الا ذا شو راسي دارضي يجي مثلا ميسنجر صوض راه كي ثلميرت مجيد ثلميرتك مثلا في السقسينا كي ماذا ماذا وكي عدن وين يعدن ماشي السقسي كيف كنت موالي ناس وافقا يعني كي دينا كي كني ولا ثالو في هذيك السقسينا كي مثلا الموت لا جيستيون دو لا مور la gestion de la mort ماشي اللي ما نظن il n'avait rien à voir là-dedans ما نظن تاونتني c'est après la mort اسنسيني في دمسلي غاكني pour interpréter اكد ما إليه كيون اكد بالك depuis qu'ils ont adopté la religion musulmane le sacré le profane il faut pas mélanger donc le même Thioun il est rentré dans le domaine du sacré. Ça fait, il y a des rituels pour gérer l'événement nien. Mais là, le Coran a des rares, ça sort ça des rares, donc tout ce qui est rituel, puisque d'inivdel, et ben ce qui dawin c'est dinagin l'islam, donc il a ouainé que je me bouille c'est l'islam ou il a ouainé qui me l'incan d'akimel. même si on il a quand on الناس كانين خاطر زعما تجد سورتو ندي حمل الحال زعما تجد يموت
هذه راح يومين 3 ايام غادي يبدو يتراح داغن يفو كو لا فامي soit soutenue. Donc il y a eu une gestion qui s'est établie وشي كرا ما نفضل ابار دي ادغر القران كرات صورتين لي فورمول ني ولا شوك نكون غارنا كاينش في غير الدرس ما يمثيون ثينك ناس وقالنا سير ماشي ديما رفضان وقالنا ثنطل ماشي ديما رفضان وقالنا غازن ديما قبر ماشي ديما رفضان وقالنا غارن فلاس القران ناخذ صوره الفاتحه وقبل هذا نطل ماشي نيسيسيرمون ديما رفضان فوالا شويه دابا ساكي ماشي ديما رفضان ايتي on y غادي si on les sollicite. Voilà. Hachamela, ils sont sollicités. Ils s'imposent pas. Ils n'ont pas abusé de ce pouvoir spirituel pour s'imposer dans la société. Ils s'imposaient pas du tout. Même si on سقسيني وايضا Thanksgiving عطاس لي ريتويال ماشي لما نحد ناوي لي ريتويال نمدن ثمور ثقبايليت نسى لي ريتويالنا on peut les rétablir d'ailleurs dans la diaspora اما ذي لوروب اما ذي امريكان نخدم ثاني من نخدم دي من سين يناير نخدم داك وكذا كين داكي اون لي زا ادوبتي اي ريكونسيلي افيك لا تراديسيون نا ام ثانكس جيفينغ غاد نخدم يمنسي غاد نخدم في كور ذي من سين يناير غاد نخدم اي بي ماد نمسالي السوجي فهاد نمسالي كخام في قبايلي في العيوذات التقبايليت نتمسلاي سورتو ملي كيشوفها ثانكس جيفينغ كاع في نتا لي ريتويال تقبايليت ثانكس جيفينغ كاع مثلا لي كريتيان ميد بولنار داكيا رانت سي remercier Dieu aimer سنديفكا باسكو زيك tout est basé sur l'agriculture surtout des grains des los mer دي شتوا وسهيالا ثماش Ça fait mad fraquer le temps de la récolte. Le premier dîner à Khadman, ils vont s'asseoir autour de la table. Sinin Than Mirthi Yarabin, mais ils sont différents. Bon, on est venu bachar tfond ذي الدين نكوني نراتيد في القبايل نخدم دي من سين القبايل اللي بين تمسلي في ليفينمون في لي ريتويال التقبايليت. On n'est pas obligé, si on arrive à réhabiliter les rituels نغنزي في قفورن بان نفهم فلاس اثن نخدم هكا ذي الغرفه اكو تمور تقبايليت ذيني الهنا قرا نبدا ديجا يناير تصيقي grâce à l'Académie berbère. Le 20 avril, c'est une tradition. أما تفسوث يعني يفزد دي تسوغال تصيقي بروغريسيفمون يفزد دي تسوغال أما تفسوث ذي تفرط ذي قبايلين سقن ديار خدم لي زيفينمون تيكوال دي فيت دي غالا on annonce sur Facebook telle association a organisé un tel événement donc وكذا كل ما تفسوث ذيني لهان تصل لي ريتويالين زمالتني دنار كي سون ايكولوجيك حاشا فرح نيسنا الجنس وياض غاس نخدم مثل ولا ذي الغربه المرتاق ماذا نشتي زمالتي دراها في السقسيقين ثنمرثيك أجمثنا كريم ثنمرثي ثيري ثقيك جلس وزاليس ثنمرث سوطاس هذا يغال ووالي جمثنا لطفي أبرا جمثنا عدولة جمثنا لطفي زلف لك ثيك نظام أنسو في السيك السلام في جرزة ثنمرثيك تشكيلان جيرانا جمثنا لطفي ما إلا ساعة استقسين كينا لصوض الغورك الدعوة كان يتمثل مولا شغليف يلي يونادي في كنا كان استقسين أي ذا استقسي ذا وزلان هذه صب وكنا غادي نسالت مثل ناطس يتراجل مولا شغل يتمثل سينا تايريت قبيليت يتمثلنا لطفين أصوات الغورك تنميرث أجمثنا المجيد تنميرث وسنت الكواساقي لقيش كواساقي تنميرث إجمثنا ماس كريم دي تزوارة نعرف في لونطيروجا السنت لاقي لا كونفيرونس كي نقبثنا ماس كريم إما رافضن قبايين بوان إساعة زردن قران كاسكسين داك لو ضم مزيان كان ماس كريم ما صرف ذي كان في عليه دروا وبيت دي تزوارة ثنميرث الشقاضية ارثمورث لقينا سانسيرمون كبي كومونسي لا كونفيرونس تبع سيد الميتسورا الشقاضية ارثمورث زوراد سامورث وغالادا افيك يعني دمي ذاكويث قمشاني و جو مسوي روتروفي كثمورث.
avec l'imvia et tfkid akwith, c'est quelque chose qu'on a vécu à Kwithagien. Et c'est un sujet et et je m'intéresse toujours. Étant donné que je suis un marabout et je n'ai rien d'avoir avec Tamar Fagin. مثلا كريم سقسينو زقلين تناد المرابطين ils ont sauvé la Kabylie ماشي كتمسلمت مي دو salafisme tout ce qu'on suit في كذا مزيان اذا دنا لي تيرم ميس ربين يا ربين اي تو ça existe pas dans l'islam hashtag c'est tout à fait juste et vrai vrai كان يدعو ذا مس كريم dans quel sens انذا il a sauvé la Kabylie السلفيزم كاع باش بريد ريبوندي السلقيت كان بارابور رواج تاكيا وكدينا ثاني ثماس كريم بارابور روي ذيك تيليزين باسكو تبثنا ميوزران زقلين ثنا دو دونجي ايفيكتيفمون يا ان دونجي اقبيلي ذا قبيلي ولا قبيلي قدا وسودا ناغ داخلين ناغ مرضنا هنا ثان كابيل سا غيست ان كابيل تنمر كتاب قرا تبي تشرب هذا نشتاكيا يعني نزرا خدم ندير لايف ذي قبيليين جبدن دا سوجي كاع يتقرا حي الحال العابدين السندوينات نقارسنا يثمثن تيسماثين ماشي ذا بومون ديجا هذا بوي كثم كد ديجبد كان كاكي كرا كاروينات كدنا زقلين زي سي غير فرق بلا ما يدخل ديمانيس هذا دير كيلكو شوز جوست اون بتيت زيزاني غير انا انت ذي قيمه ديال تفرج خدمت بليزيور فوا من فرنسا خدمت لا بوليتيك دو ديفيزيني بورينيي نكدر في غير هذاك اللايف مثلا باجد اي ثمثن تيسماثين ذي قبايلين وكاين لا لو بروجي نداك لنا يبان كلشي يبان قلع عنايث ونايث مثلا تيسماثين تخرثي لي اللايف كاع تخرثي لي البوبليكاسيون كاع تخرثي اليوتيوب انذا اتفرقم كاع قبايلين اقدر دي قبايلين وكن مالا كثما ودنا وسودنا هنا تنشتاق كويت سي دي زابيلاسيون بور ديفيزي تنمرتي كما سكاري ميد جبض نشتاق دونك جوست بارابور وينات ميد il a sauvé la Kabylie de l'islamisme parce que l'élite, même l'élite, l'islam qui ça date pas avec nous, l'islam ni je dois dire avec le jamaat des fois des zol ou gahdar دوينات تسوغال toujours mais actuellement يثمثن la Kabylie c'est flagrant هذا ماشي دي براف الناس ثوركش من داينا ليك لا كابيلي مكتوب يرز بذ بقيت ما تيزوز دونك بثنا كارب جوست مغلينيك بارابور لا سيتواسيون اكتويل اي لا كيسيون دغلو مدنيت الى سوفي يقبل المرابضن لا سوفي لا كابيلي ليكستريميزم ناقل السلفيزم ذاك كان بثنا مسكاريم تنمير من مرسام تنميرتي وسقسيا كاينه شي سوازاليس الصواب روحي مثلا كريم مولا شوبور Oui, parce que sauver la Kabylie pendant des années, depuis l'indépendance donc de ce territoire, la gestion de l'espace sacré, la gestion de la religion, du spirituel, le spirituel était géré par Imam Afzan, وتروحون ريونا سنين الزال وتروحون ريونا سنين مشكنا خدمض وقريون مشكنا مطرد واقيا ولما داوي ضغرنا هذا كن داوي الاخر ما يمثيون وليد الفتح وتتقرنا بون انشتاقي ما في دينا كاين ذيني الهان مي ان اسلاميست ديني لا ميم فراز ذين نديري كاينين ممكن كان القبائل تاوين لي زمام ذي ما رافضن سندغرن سندي في كدا ولا خرنا ما يمثيون ولاد الفتاح وتسدي قراره مي وي ولاد الفتاح تسدي قراره خاطر هضر تقبايلي ثاني فورمول تقبايلي اي سون بلو بيركوتونت كو لا فاتحه نهضر الصطرف تفهم يونو تفهم داوتنا تساكنش ام يسفلا دايور il faut avoir cette compétence linguistique ايوا كاين دينا داوات الخرني تفيرتا تستخدم ذاك هو التقبايلي par cœur sur les formules religieuses, les formules spirituelles. Donc oui, ils ont géré le sacré, le spirituel sans pousser les gens à adopter la langue arabe, n'a imposé la langue arabe, n'a leur imposé le salafisme, des principes salafistes.
et on était bien. On était en symbiose avec les pratiques païennes. jamais dans la كي نخدم ثلاثة كي نتصور ذي كي ونروح ils vont te rassurer. Il y avait plusieurs formules, hein, parce que la religion a changé. Surtout c'est lorsqu'il s'agit de troubles psychiques, hein, on s'est évanoui. Par exemple, le سيقال مسكر le سيقال مسرباح وشبيح البلان يفد سبوينا غروم كل يوم مشى سيقار parce que il est fait à base de la terre, c'est l'argile, à base d'argile, et mis سوا كيريك تواخدم يسهلي وكنا ديارز تالخ يسهلي وكنا ديارز زيك ذوينا يرزن افقرون بونيكني هيلكن. L'objectif dans la croyance guimérienne, païenne, l'argile, elle conserve encore les esprits parce que c'est de la terre, donc mais elle les esprits vina. Puis les esprits bénéfiques, ils vont attaquer la maladie bouina. La maladie bouina, il est interprété comme les mauvais esprits ما يلسي évanoui يصرى نغا يخشميت الوسواس نعم كل ça dépend شو اللي عليك عيسى. Donc c'est en conformité avec mais مديكش الدين السلام c'est basé sur le Coran parce que le Coran est considéré comme sacré puisqu'on a changé de religion puisque نتسمنا الثلاث وكال الناس les êtres invisibles et tout ça نتسمن سوا ولا ربي بعد من ولا ربي السير دارون يصير بصيتنا هذه الكاس كيف كتصوض يبقى تحلوض لي بارون سون راسوري تحلوض باسكو تحلوض بايك راس الصويضه راك نيو تخدم ذا الشما تحلوض يونسيك سوا تحلوض سوا تمفض ما الا لا مالادي ني غراف يبود تمفض يونا ذي مث ما يبود ذي حلو يونا ذي حلو مي l'important dans tout ça c'est que les parents sont rassurés. C'est que les parents, ils vont pouvoir gérer le malade né avec toute l'assurance qu'il faut, sans le stress, sans l'angoisse. Donc l'acte-aiguë, ce qu'on appelle l'effet placebo en science, il aura un effet, le fait que tu sois rassuré aura un effet sur ton cerveau, sur la chimie de ton cerveau. Donc ça rassure les parents et vaut mieux les parents qui sont pas angoissés, qui sont pas stressés pour gérer un malade que des parents angoissés, stressés, ils vont mal gérer le malade le malade donc oui, dans ce sens-là, ils ont sauvé la Kabylie. l'islamisme ثورة ولادي لي بوست من فيسبوك تسالوني من الله وإن الله راجعين je ne sais pas مش la formule correcte تسالون تيكوال des versets تيكوال mais ثورة la Kabylie les salafisés et on est tous dans le même bateau et مرافضون ماشي دي مرافضون on est tous dans le même bateau voilà. Donc oui, si on avait un pouvoir pour délimiter et continuer à ce que le spirituel soit géré par non pas par les salafistes et non pas par les imams salafistes tchigan, oui, la culture kabyle et l'identité kabyle et la langue kabyle se porteraient beaucoup mieux. Merci. Merci مثلا كريم merci سوطاس أن الروال يوثمثنا سكورا سينا زلف لما وثما أنسوفي اسم سلامة قرزض ثاني ميرسي مش قيمة ذاكي يدنا أطاس العظيم إقلان غير كان دعوة غاية مثل مولا شهور شرب وينادي في سينس نادي يستوزر هذه صوب إمير حتى مثلا نايكس راجل وكني الدليل وثمثنا سكورا سوى ضرور موتنا الزلفلاون سمثا وذاك كنت تسلون وكذا كلان ديال الكاست ساعر دو كيستيون كريم يوث نكيني الساقي j'arrive pas à trouver de réponse on m'en a donné une وزري غير سي elle est vraie ou pas نكيني سنعيوث تواشولت ماشي دي مرافضون ذا شو جدا سن قرناس أمرافض عمار ونيثنيا اسم نسن تقبايث قرناس الساي سيتادير
سانا كلي لي كاركتيرستيك كي كلي اكستيريور كي مرافضن مي ماشي ديما رافضن باسكو فدار ثاقي نسنا كاكي فانت واشويين اني كي مرافضن زرانت تسدرت زرانت دي لا ريجيون تدرتني الساثيه ثلاث واشويين كي مرافضن وكذا كي ماشي ديما رافضن دونك كيني جاي سيي دو كومبروندر لا ان سيديكا وياكي سانو يتقبت ثقوب تاكي في الذي السيداكي نتزورون نثني قرناس ثقوبت نجدة مرافض عمار سوت زيكاكي ثواشو تاكي ما مرثورة اكتيني كلفاك جدة مرافض عمار احق جدة مرافض عمار مي نثني ماشي ديما رافضين دونك كيني جي بوسي باسكو ثواشو تاكي تقربيه طاس j'ai poussé le questionnement إنه très très loin la seule réponse يوفير ندبلي les familles aisées ذهني تاع ندي سماكين مرافضين parce que il était prisé c'était un honneur d'appartenir à cette arthiro vdaïegi c'est ma première question ma deuxième question à Karim Nkini, est-ce que tu es d'accord avec moi Nkini, je pense le problème c'est plus un problème de rancune qu'un problème de religion. Donc, c'est pas si grave que ça si on décide de pas être rancunier. Il y a des زمان قدشن يقضي في مرافضنا جوج مناسن زد مناسن زي tout ça. Quoique, يمكن يدي تدرثيو نكينا مي دسمي كشم غار تيك توك ياكي يزرع بلي لو بروبليم ياكي اي غار باسكو نكوني غير مرافضن الناغ بوين ديسن يبركان نقدشن فلاسن جامي او غرون جامي ثقفايث تدرثيو ثقدش تزدم ناخ تخدم في مرافض دونك يا جامي دو بروبليم ني دو رونكين ني ديسبوت ني ميم الهضره كاكي اي بور سولينيي كان نكوني غير مرافضن تدرثيو هني دي مزوره فغنر les fêtes, des shtahen, tsen, etc., etc. Est-ce que tu es d'accord avec moi? Donc, c'est la deuxième question sur ce contexte-là. La religion, l'islam, mais c'est juste une question de rancune. Awayi wardagien, thanmirthi. تنمرتي مع وثمثنا السكورة تنمرتي ميستشينا كي سوازال الانسان تنمرت إيمدياتنا كي دبويض كان يغال الأول مثلا كريم أصوض رواري تنمرت مجيد تنمرت ولتمثنا في السقسينا كي وكي ليبوتيز كي تفكر ميلا السالي كي نغ جدي مرض عمر يوغ ديسميس وشيكرالا وتسغنانا يسماون انتيروفضا ماشا نزرا لانت واشولين إكجان ثيروفضا لانت تاس ادي ظلون ان ايفينمون باغ اكزومبل ما إلا يحضر ما يفدل الدين باغ اكزومبل وقالني ونستفعنا لا ما يفدل الدين تاس ما يفدل الدين لي بريتر بايان ولوغالنا كريتيان وقال يقولنا كريتيان ولوغالنا المسلمون وقال يقول المسلمون لانو قاعد يتفغن ميم اباري ميدكشم فرنسا باغ اكزومبل بوندي ils ont essayé de restaurer le christianisme parler de restaurer le christianisme en Afrique du Nord et non pas l'introduire parce que l'Afrique du Nord avait été chrétienne bien avant donc là toi شولي نساقين لانو قاعد سنا عندها كاينين نزيك نكون ديما رافضن مي اباري ماشي ديما رافضن وتصاوبنا عليه وكصاوبت كان بلي دون لا ميموار فاميليال لا فونكسيون ياكي ثم ما إلا يوني جات رفضا مي الغاشيون صراحه غرس الناس نينين كاين يسقس هذا ساوني تسول ثالا مرافض يتسول ثالا الساعدين ويتسول ثالا السي ولاش واحد ياخذ من ثاقي حاشا ثورا ما كاين الكونتكست بوليتيك كاع جديد وي زعما تديني ولا كاين لي سماطون كاين ماشي لا مرافض جو با ديفيرونس كاع مرافض قبيلين وتصغير كو دينا ديك مرافض نغا دينا السين نغا كان هكا مي ماشي ياك بعد الزيك وتروحنا ذبحن يتدر سينا توقع روضه في الراس سيكي ذا ساول ماشي ذا مرافض يتسول وليش واحد تاخذ من ثاقي دونك الغاشي مازال اسن السوال اللي مرافضن مازال اسن السوال نسي
Et alors, quand ils ont créé l'état civil, مشيت نتساوى الميوات واخا ما كاين غنديني ناس نتساوى لسي بلس سي سي سولا غنتفكنا يسمني غاس ماشي ديما نظن دونك لان فانا دي ضروز دافنا يا دي جينيراسيون جان في رفضان سي جوست باغ ميموار دو ميموار يزران بلي leur famille est issue de cette branche des Malavzon. Mais Adnaouz, encore une fois, les Malavzon, c'est une fonction spirituelle et non pas une identité. Donc la fonction spirituelle, émis elle est spirituelle, elle a plus de contraintes qu'une fonction ordinaire. يو الميلي إذا ما صوفنا غدا حداد ما يكون في الميلي إنه ordinaire. يو الميلي إذا ما صوفنا غدا حداد يو الميلي إذا ما صوفنا غدا سلفا مس كريم ذيك مثلا كسيري ديولي نزل فلاش دغا يسعى شي طوح الصوت كمل قولي كاي مثلا كريم سلفا نجم كاوال سلام مثلا كريم كسا ميكروني كتكمل قواليك ميكروني كتكمل قواليك السلام السلمي داكني لهاي كي السلام السلمي داكني لهاي كي وقيلا وارد كان ميكروني شي مثلا كريم ولا شغلي كسيت كان يا نيكو اتفضل واش دو تليفون دو يا نيكو اتفضل اي مثلا كلمه اك صبغ عاود اكيد اليد خاطر في كوالا كاينين وسطات متين يضرود كاين وغوراكيا اك صبغ عاود دليد مولا شغلي في مثلا كريم خلاك صبغ وكا صديد يجاز مثلا كريم صوت غوري يربح دونك التمثيليه غاف المرض ناكي جان في رفضا لان وكاد سميت ديكش من رومينني وقبلنا ديالين خدمه ديال الادمينستراسيون فرونسيز روح نسقم مكانني جانا كثير رفضا ياكي جان الساقيت ولا زارن كان بلي ما رفضنا خاطر ثواشول تنسن مازالت تمثلينا فينا مازال في لا ميموار كوليكتيف Mais là, c'est qu'on a la rancune. Non, il n'y a aucune rancune. Aucune rancune. Le fait Mediane, qui a essayé le parti politique en Kabylie pour dire diaboliser le FFS parce qu'il y a le FFS de la partie Malavdan et qu'ils ont réinterprété. Ils ont réinterprété la symbiose niglan ils l'ont réinterprété pour lui donner un sentiment d'exploitation, d'esclavage, mais c'était par volonté d'aider que le Rachir Tzorohoun parce qu'ils ne collectaient pas de taxes, il ne fallait pas qu'ils sortent, qu'ils se mêlent à l'espace profane. Donc, puis, en contrepartie, dans leur croyance, bon, interpréter à Séguian, c'est un peu dépassé, mais là, nous avons dit que c'est le Jama, ou la langue arabe, ça, le Varaka, ben, qui je parle faire le Mqara, que ce soit les Maravnixen Taqbaïliyen, avec qui je serai en interaction, plutôt qu'un salafisme qui nous vient d'Arabie Saoudite et dont les Saoudiens même ne veulent plus aujourd'hui. Donc, plus royaliste que le roi. Donc il n'y avait aucune rancune, c'était les gens vivaient en symbiose, les croyances ont fait que Amalav ne doit pas fréquenter l'espace profane, et puis en contrepartie, il n'y avait pas de système de taxes pour les services qu'il donnait, et en contrepartie, Mkoulioun contribuait comme il pouvait. Donc il n'y a vraiment aucune rancune.
كاين سيماني و j'étais choqué dans les années 90 مد في الدنا والني في مرافضن j'étais déjà choqué وايدينين 20 ans plus tard on sera encore cette bonne guerre, le service algérien a un outil très efficace à utiliser. Deux outils efficaces, introduire une inimitié, il y a diviser pour régner, c'est très efficace, ça fonctionne. La seule réponse à ça, c'est la prise de conscience. La prise de conscience, Rachid, il faut qu'il soit très très vigilant et ne pas tomber dans ce traquenard. أولي وردة ثنميرث. سلمرتك أمس كريم، سلمرتك إثري ثقيل ميكس وزالي سحب لك كلينيم ماكنا أقبيلين أزول باك نشوفي تكدا الزول في الاول اما جيد ما صرف تخلوة 30 سكوند كان اطفال صباغا ما صرف مينا قبيله وقيلا راه عندنا تنسوي يقيم ذاك كيني جماعه سي تري زيرجون سانسيرمون سي تري زيرجون تنصبغ روح الزول كويت مثلا ماشى الى قسم غاولا وكنت تطفى مثلا لا نولي يقيم ذاك تنسوي يعود بالنسبه وي داير اللي كاينين تسويفي غير لايف كومبليتمون كشما هاد الشطاح اور سويفي على اللايف كاين الماتش الكلاسيكو غا سويفي عساكي مي مالوريزمون زرا هذا سوجي كاين يجي تسويفي غير قوانت في اللي لي زابيل قوانت في اللي العياط قوانت في اللي وزرا غير اسكو سي كوانسيدونس سي كالكولي فو سوجي كاين ميم دي البريفي شغل كي يسولون كومبارازا مي سي يكون داخلين في اللين في السوجي كي باسكو هضرات فلاس سي اللي غد الشطاح سكلين 2 مينوت يبدا تسيلات ولا واحد 1 مينوت نا 2 مينوت كاين سي مثلا مثل إماس كريم مع الشاب يدي اكسبريمين لي 2 مينوت كي تسيلا اكسبريمي داين فغا دينا راني كاينين كو ثيرو فضاي كاين غير مرافضنا كاين تيكي لا خصو فغا غفضون نكوني نتسنغ في تقبايليت سي با اون دونتيتي سي اون ايتيكيت نا اون فونكسيون نتا هيك زعما هيديش فهم كثاريو مالوريزمون دي دقيقه كاين لي سيرفيس الدوله غاساكي اكتوالمون ثوري كوبيغ يبغي سولني يد شي دوله كاين الجزائر اكد ويد يدي تسالين يونا ديالي كاين كذا قبايلي ولا ديالي كذا مرافض اكيد يرقم من بعد مد الرضا زي المومون نزعفو نتميتري زياله نزعفو كنرفو مثلا تلاقي تبطل لي مناصي الدوله للجزائر اكتوالمون ماشي زوخا ونزوخا بظن دندا وزاره شاز بظن على المحال كيف غا كديني سلام مجد تونجيستر الله فيك تبارطاج سور اليوتيوب ايوا كنا داود ولا بيان كوم الفو بيان كوم الفو ايوا كنا تفهم كيني وتفهم القبايل السوجي كي مليح وكنا نتاود انا غالي ديال البياج ماذا ذا تقبايلي او ندينيغ كذا قبايلي شنو في قبايلي خاصها تخسر على وين دار الله معليش زعما ما تجيش ما في الخساره خساره مي زرا ماشي كيكون شقن على الخساره وتقبالي تبغى ما ترزم تقبالي جا ترزم ومازال تدار واتسيدي كنوني هو خدمت سير ديما في العاو الشطحه شوجي نكيد لا في ديري تقول انا في تقبالي خاص زرا غاد الخساره مازال لا هذا الشضا مازال لا هذا الخساره مازال تخصي ثموسنين مي اين تخميم غادي دينا خاص يخسر ذاك تخميمه وقت نقماره وقت تجمع مارثي اللي باول نكوني نهضر تسني انا نهضر سواء نسني وكنا نلمد ما طولي الدار غوري تفكيضي الدار راهي امش كيخدم ماس كريم الساقي ادي تكتي مسنيوين غير تكوليجي اللي فوتنا ستزت ستفنطازيت انا رادار ما سينا كنا يتبوسيض على الحيط اي كنا يتسوق ضد اما انا ضغال هذا الدرويش كثر اما انا ضغال السخسره كثر اول وارد سير ديما ما سخسر سلمرتي كيوشن سلمرتي وين دنيا تابوس سلمرتي كيما إجماتنا أقبيلي الزلف لا كيما سوفي سيك سلفا غير تكيت نظن زريعة تصيت روجا نعطل تصل عضلي جلال أكيد يا رسول الله غوريش أستقسيم جهة زلف لون مرة زول كريمة زول إما جدك وتمثلنا استمثلنا كذا سقسي تاموغلي يا مرض القبايل قلنا كينا
مس كريم انك ما دي سعيون دريا قبايلي ساد دريا كتروميث راويس اسمح حساب ذي قبايليين ما مي مرض نكا اثنا دنيني ماشي ذي قبايليين ما وهني دي سعانوك تي قبايلي وهني دي سعان اش كرا بوين اطاس ينازور نجيم قران نور كلي سنانا في قبايلي ذي مرافض نور كلي مثل الحاجه كان ارساكي قوما غاتفهمها اطاس ومن قاري مرافضن سنانا في قبايلي مي ما نقي مكا ادنيني ادنيني زمر ادنا مكا القبايل اثيدي خاص اثني دنيني ذيريت الشميتين مو زمير راه دينيض اكنا دينيض امراض شميتين زمرنا كوثن هذا وشو شحنا ماشي جو بونس با وكين لا راه يقدش وكين قدش راه دينا خاطر في ناض القبائل خاطر ما امراض مغرض القبائل مي ويدي شحنا ويكي اكينين كذا قبايلي مي ضمرافض مي نورمالمون ما ترق من قبايلي توحازض مي ما درك ما الدوالين ديما في مرضنا تزين في الله لا انا كاين كسناتن خلي هذا طاكسي تقسى راك تهضر راك يكذي الغاشيني دوال زينت في الليل ناسي واشو ما دينا غدا قبايليه دوت قبايليت يلها مي ما دينا هكا المرافض ديريت انا سيدي بروفيتوري غاداك الحال نعرف نورمالمون نكيني لانت ضرانتيت عند فوق هذا كذا مرافض نعسير ما تكاد مرافض يدوث الضق بيدي زمر كان اسكسينو باش توالد يعني يتغاضيتني الحال ما ديني ضوال نديري في اللسن نوالي وارده سلمرتك يا قبيلي سلمرتك وين دنيا ماشا مثلا يال ثيرش ساعه خرفه سوفيا مثلا كريم ساعه كان كيني 20 سكوند 30 سكوند يال ثيرش ساعه خرفه يزمرا كيوث ذويني مراتين الشيمي كتشيني ذا قبايلي ناضو قبايليا اكيوث يجي ولاش نكيني في الجهه ولا شام جيرا ديال قبايلي ذو مرابط ماشا مثلا قبايلي يرثير الساعه كرفا يزمر ذا دوث كوا كيني يزمر يسوسم زمر دوث كوايا يزمر كيوث الور ثاكيني يشبايا ربي وثلالا اكثر يمذانو زمر راه غاد تذكر ذاك يمذانا تنطرد كينو ضلاع اما كي قارن ماشي تاع الطوماطيش سركه اجمع كذا استقسيان خاطر ماشي سي بان ديبا اجمع ثاقب ولا شغل سي بان ديبا خاطر تمثيلك اكيد دير كريم كيرات كثا مسنينو الف كورد يعني مثلا النغم ولا نعطل في اللسن تلميرتك يا قبايلي اصاوض روحي مثلا كريم مجد سنمرت يجمع نعرفو السقسيه اجمع كالغوري اكيد يبو الحال ترقم القبائل بد نتقارن ترقم ضمر اد نطق اللي سايت من قلت ترقم كيما ولد الصباحيه انا كنا كل شيء غير حزي كل يسقيل ما دوز ذي القبائل كما ادكروا له كيمانيك ما دوز ذي مرافض نتسكني تطاكي كما كشد تسد ظالمانيك سي نورمال ديال دونك كي سي اون فورم دو ساجيس مي لا ما دوز ذي القبائل ديالي باش كيزما راك تديني غير سلمرتك امس كريم سلمرتك سيريريت تاوزلان تيرنو سوازاليس يبث له محمد سعد زلفلاش انسوفيس سلامة كارزض ثانمرت سلفاغ الى عضيله كيني ادعو كان في كيفنا يتمثلني وثمثنا دي بغنا تسلانا لا مولا شهور يتمثلون تزارق ووال استقسي مثلا كريم سيريريت وكيني غادرين وثمثنا يتراجون خاطر اطاسي قلال سلامة وانت عطينا له لا تصل عضي فلاس خاطر كون تجربهم تعوس مازال نسلت ساعتين نص ساعه 3 ساعات ونص سلامة يعني ويض تاع سيناريو كاينين جمعتنا محمد الزول فلاك انسوفي سيك اسال غوري أزل فلون أزل ذيثران مرتقفة جيت بيان سور خوي غادي ساكن ثفات بيان سور مرتقفة جيت سوازن ونور بليز كريم زي أيما ماجد كانت الأمور كلها تتفاصل ديال الكاست كانت كان لنا وذي ديسما سيسن وسي
دونك يمكن بغا سقسي ماش دونك ساعرو كبروبليم وساعرو كان بروبليم افيك وين ذا مرافض وين ممكن نزرا تيتا عندي تنشا ثمور تقبل تنزرا تيتا عندها ديون واكوز وكاوثن ما مي مرافض نشو غاد يوثن واكوز مي قومانا داونس الخبار قومانا داونس الخبار واكوز يسويس توثن وزرين راه اسقسينو ثلايوث تغوسا غفاسي تهضرا بارابور تخرفت اي كنقارن بو لا ريجيونا نقارا اكزنزا شاد تخرفت الدرا فوالا دونك تخرفت كي داغن الحاجه نظام تمثلت يلقاين مليح دي ثمور تقبايليت وبروزا غارة ما تمشافي يوكي كسمورا نظن بون دي ثمور تقبايليت كي لا ريجيونا نساعة تخرف تاكي توالي القضاء خروف يتسوى شوالي نظن لي فامي نظن نزرا دي نتاعقا وني كو دي يشارك تخرفت دونك وكي داغن تمثلت القاين ابري تمثلت كي مرافضون يمكن فرياس درايو صافي لونطون ديون كيف باسكو جوسكان يتوكسس البوفوار كي مرافضون يتوكسس البوفوار تورا ما لازم مرنا تتقلبن ايا شيش مانا ثيثا نتشاغي ثمور تقبايليت تحوزنا ديونا كوزو كتقرا يغيوثن نتشا ثيثا اكن لا ما مي مرافضنا كي الساقي دي ثمور تقبايليت الشيخ الجامع باغ اكزومبل زيك الشيخ الجامع ذا مرافض ذا قبايلي يسنت يهدر تقبايليت مي الساقي فكيد الشيخ الجماعة يهضرون تقبايليت ذاي كان يبغى الدنيا امشي ابري وفغارد وغادا كان شي طوحة ذفير اون 92 اسمي لا اسمي دنادا لو توروريزم الزريغ بلي ولا عندها سانت لي باز لي توروريزم مرتقباليت وتقرغر اكزاكتومون جماعة كان داخلي انوالي كان يقن حذر تمور تقبايليت ما مرافضة كي يحقق ساعة كونفلي كيدس ساعة بروبليم كيدس ذاي كان يبغى الدنيا خاطر زرا بلي ميم ساعة شر يدي صوحن يرويثما ساعة يساوي تزمورت كمرافضن كاسي مرافضن يرنو زمارة تلقطا جيغت ما لا تخدمن دونك جيغت كانت مزبورة لنا وتعدي راه الراي نسن حقاقة تنمرتنيش مثلا محمد سعد تنمرتنيش وين دنيض يصور شيء مثلا كريم فوس تقسيم مثلا محمد سعد الميرث اجمع يوم باكوزي غوث نتيدت بيا كوزي كيوث انا ما رفضنا اكثر كني يوث يقبايلين قدان يتبعنا السكين عرفتك الدين بن سلمان غيتبعنا دابا الجزائري كتصق مرض نقلان لاكي وزمان هذاك شمنا ثمور ثمنك خاطر قالنا هذاك شمن روحنا على الحبس باسكو سي دي ميليتون تقبايليت سي دي ميليتون دي ماك اي تصق قبايلي سنا داغن غاسلان ديال الماك روح نتولى دان ذا مهنا جبار روح نستنيانا الكونسولا ماشي ديما مرض دونك يا فريمون اوكين ديفيرونس بارابور ا سا لا ديفيرونس هايلين سي لا كولتور فاميليال لان وكاد عندها مرض ديك خام نسن طفن تمثيلنا تصاف تقبايليت لان ويا جان كان راو نسن ظهرنا الظلن ام القبائل كنا نظن دونك صاد شو ميارد يلان يارانا تدرد ثخروف c'est chez les païens les arbres ils ont une hiérarchie n'importe quel arbre est considéré
pas tous les arbres ne sont considérés de la même manière. Mais chacun أولين نسكلو ثزمورث نغزمور أكروش أكذا أنيذا حشاد نغانيذا إلان habité par l'esprit des ancêtres, la symbolique c'est la fertilité. C'est un fruit, c'est un arbre très fertile et il conserve ses fruits même secs. Il ne meurt pas. Donc le fruit, le caroubier, c'est un fruit sec. Donc sur le plan symbolique, c'est très important. Il a été utilisé par les Romains dans des rites religieux, dans les sacrifices. C'est le même arbre. Symboliquement, il réunit des familles. Parce que Takharouf, ça veut dire un ensemble de Iderman. Donc il réunit, le nombre aussi, c'est le nombre de fruits sur le plan symbolique, il consolide le lien de fraternité entre les membres de la même famille. تنمرتيك مس كريم تنمرتيك إثيريتينيك سوازاليس فاك داود غاية مثلا في غير خاطر تيكوال تمسلايا غيشبه ربي غطاس بويدو دي سلنارا نغلان شغل دوين النظام أتي داود في كيلك نظام مثلا مولا شهور ويني مرد فيك غوال خاطر منقار غطاس بوث مثلا نغي غانا دالين بغادي ندي صح شي طح بوال ذوك غراواكيني سلامة مي غيسكي غوال أديني غازول أدي فيك سقسينس بلا غطاس تونضا بوال بلا بطاس تحكاين اخاطر نست تاخذ بوث مثلا نغي تراجون مثلا نغي لان ذفير نول مولا شو قريت ما نقدر مثلا نغي لان يذنغ اكنا كون قدر ديال وذي لان زاتون مولا شو قريت مثلا ستين تيمات ستين تايريت تقبايليت ونت ونستالا كواكوذ بوث مثلا الى عنايتون كما مثلا ماري غازول فلاك انسوفيس كيما سلامه تيكارزض اكين يولو صواد غورك ما سيغا سقسي ما مشيني زول فلاك مثلا مجيد زول ونفقي الحربة مس كريم عشاب زول وث مثلا غيلان تستمثينا ذاكي وذي تبعان ذي السري ذاكي تنمرث مس كريم عشاب سري ذاكي تنمرثي وسنتلاقي دبيض كنيسة ذا زال ذا مقرحان خاطر نزرا غي توالد ذيك سقسين ماشي ديال تيكلت هات ذي اما ذاكي ذي تيك توك نا ذي قناث زطاغ تمتيكي الور اشوف غاد سقسان كيني بارابور سا ديجا ما ولا غمكار ذاكي قرضا كاغير اقبايلي ذو مرافض سيتادير سي ان تيتر كان كا وباقي ذي قبايلين السين ماشا الا كان مثلا يسقداشن ولاكي مرافض دو قبايلي باش كاين فرقا ذي سميس سورفي كاين يعني ولا شو يبات عمري وقيلا الا ذا شو تيجان ولا لا كيني واسع الحال ولا شهور أن سنين الزول يجمثنا أكسيل تمازيرت نشوف يسك أنا زورنا نحمل أنا زورنا نتقدر أطاس تنمرتي كيف تشيكلان غير أنا تنمرتي كيف تشيني إلى عضيلة جينا هات أطاس تقيمض أفسرفض أطاس أسوض غوثي مثلا أكسيل باكي الدنيا كاع مثلا مولا شغل فينا عناية ثول تطفر التصبوال روح ديت لوبجيكتيف روح ديت اروس تقسيم ولكن اتمثل النظيره دا عدينا 9 زرف هاد مسائل مخلوين يمي تعدل اسوض هي من هاكشي تنميرث مجيد تنميرث ايما ناس نكدي عدان داكوك ويدي لان داكي سنخ تنميرث مجيد مثلا مجيد ما ناس قيسا غادي فكان الشيط ذا خويديس يوا كندي روح عاد غادي مسلايا غادي فكر هذه تكتيوين انا وكنا لكن نوالف انت توجور نلمد الثغاوسي ونصغورس ماشي داس تقسي ساعه مجيد تموالي وكان يبغى دارنو لكن توالي غنكيني يوري لكن ذي تموالي ونكيني وغور ماشي غير امر افضل وقفالي
إيوا ربك نقارن ثموغليو أوهور إيجارة قبايلي كتنسلمت كيني بيرسونالمون ما يليون دين نسلم يستخدم دين نسلم تيس يمانيس كوخاميس دواراويس يمانيس جمون فو انا شغليس لي ليبر دو كروار اون تيل ريليجيون غاشو سكو دي تدي تساوي راه غاتمتي تدي تكشم دي سارتي غادي قدلس فوالا دينا نطقا صامجان اساكي فوالا اوهور إلان إيجار قبايلي تك تنسلمت ماشي إيجار قبايلي ذو مرافض تا مولي وكان بالك ادخل وتولى كيني باغ اكزومبل امديالي تا دارتيو وسوك سيدي فارون زعرو هوراي تفكا مديا راه في حاصمه باغ اكزومبل توا شولتيس ماشي ديما رافضن كيني تفهمت بافا ديما رافضن يتسقسي كيني تنسلم شوي با ميزيلمون فاسي تنسلم صافي لونطون تروح هضر في حاصمه تسقسي تصير الشارع هذا شو كاين كي نسلم اي بورتون اني با ايسي دون فامي مورا بوتيك ذا قبايلي كاين في كاون دام دايا تا دارتي وكان فوالا كاين دا شو دوفا تا دارتي وذهور ذهور سي تنسلم الاسلاميزم ذوينا غادي يبدل ذهور لي زاني 90 دوبوي لا نوي دي طون دايور اللي تي البروبليم باسكو الجزائر ثلاث سينا ريليجيون ديتا نكونيس القبائل ساكي ماشي دار مرافضين وهي جامي ساق بروبليم كذو مرافضه ساكي نبغى انكس انساو ثمتي ايكسن دين سي الغوفرنمون سو نافار اثيكسن سي ثمتي ابار وني فان هذا يزال هذا يزال وني فان كان يبغى داكي كان يبغى دينا كاين تاع مرثنو تلمرتي شي مثلا كسيل تلمرتي تاقي تقيم ديال تموغلينك كي اليوم يساع تموغلينس يساع زرف ادي يخمم ناضي يميز اكني سهوه ولا شهور ذا زرف شي مثلا اكسيل تلمرتي شي مثلا ادي يغال ووال يجي مثلا واش في غالا وقلا ومريم ما الا غسنرا ولا خاطر دي فوكالا غسينس تيكي مثلا مريم ما الا توجد اكن يغال سيرفيا إجمال مجيد ميونك جماعة كني زيكني سيرف مس كريم عشب ثنمرتي كلت النظام كنا سقسينو إيميل لاغ ونثاقي مكانا ذاقي بقارة كيار القفايل ذي مرافضن سيطا ديرا كنت فاهمة سيسري ذاقي كان إما رافضن ذوقا ذي طفن الدين الساقي ميد السوفانا كالي سالافيستاقي ان بو بارتو سيطا ديرا مرافضن دولة الجزائر تفهم كني تزرع كني ما تسبع ديما رافضن سيدين elle peut gagner le terrain en Kabylie. Voilà, c'est les salafistes. Est-ce que c'est mieux de laisser مرافض كني جاري كني لازي كني الدين نغاث نتشكنا كام في كثلاث سواث ثورة كام اي انا داغنا مكان ذاكي ولا غير مرافض ذي قبايل مشي كيتقارنا كا اما كما يديني وني كاينين نتمدي تاكين تيزي وزوي وانا كاينين في كايث انشتاكي كلي مكان ذاكي كلي يفغان وذا الجزائر دي السوفا سي جوستومون ماشي باسكو سوكسندي مرافض نعشو مي باش كاين فرق غير قبايليين باش كاين قبايلين ودوكول نارا الور يلتي كلت تشوفونا كي تشوفونا كا مجرد كا داغن الحاجه نظن اسمي ماس كريم قلنا ثاني كي ميكشيني تفضل الوقت كي ادخل تقدش هكا في سن تلاقي كنت سوالف ظن ثيك النظام ثاني مرتي القديش كي تخبط هكا خاطر الطاسين سادي موسنا وندي قبايلين السرما كي سكربو نسان كرا اثيد جوستومون اثيد فرقه كي قبايليين اكن نسي مغروك ثموسنينا خاطر نتسنا كنا في قبايلي كا تيدير لور ثاني مرتي القديشين ماسكاري ميني تخدم دوكلي اما غادي خديمينيك كنا تحارب في قبايليت اما كنت تخد شوط على شي في تسارتي داغن فوالا ثاني مرت نونا والي وارده سورفتي كان لا توشورا شويه والجماعه وكتي وينينو ولا شوف ولا مس مريم ثاني مرتيك يوسق سياقي سوازاليس كاين ولا صوالي مثلا كريم سلامه ساتيريري في مثلا مريم ثاني مجيد ثاني مرتيك مثلا ومريم وما صوت غزل الحمايان
السقسي Guinness la gestion du spirituel maintenant, est-ce qu'il est trop tard indirectement? C'est ça la question qu'il pose. Est-ce qu'il est trop tard pas trop tard de confier la gestion des spirituels et Maravzon pour contrer l'islamisme? À mon avis, Maravzon ne sont pas intéressés par la gestion de la spiritualité de manière générale. Le problème, c'est pas dans la spiritualité, la gestion de la spiritualité, le problème, c'est dans l'islam. Donc, cette religion-là est problématique. Voilà. تنمرتيك أمس كريم تنمرت إثيريريتينك أيد يغال ووالي مثناغ مكابيلي زولف لكيما أنسوفيسك تنمرتيك شيني جلان يرانا ديف كان كوخوديك كين يالو سوالا روحي مثناغ مكابيلي زولف اللون زولي كما مجد زولي يوث مثناغ جلان ديف كاست وقال ديسلن زولي مثناغ كريم أسينيغ تنمرتيك تم قرنت في c'est-à-dire les éclaircissements qui كنت فكيض فايني أنا أسنت البوساقي كشف غادينيغ أوسي السلامة أديرين وكذا رد يظفر المس كريم ساعطاس بولغن تمرتق بعيديث شو كان ساقي ودفنارا السلامة غاد دفنن يوا كنا سلمذن يقبايليين ذكوين يخصون ذكوين ينزمرد نرنو ذي القديش هاري يسفحمن هاري يزازن يقبايليين وكنا ذا نسيوض المرغوبنا انكسار كان يونس قصيدة مشطوح ماس كريم موريشو غريف كشفا دينيغ ستادير أمكيث تواليض لافونير de la Kabylie par rapport à le fléaugi le wahhabisme et le salafisme en Kabylie خاطر ديونو جيض إديوساني شرق الماس ماشي ذا قلنا ماشي ذاين بيان سور يردي بوين ثفاث ذاين يرديرنا نطلام خاطر شغلكي يشبيت ربي سي ان دوزيام كومبا إلا ذافور إلى الإسلاميزم بون نثني يارسن مسفهمنا فقرينا يكثن كيشوف غادي امشي تولد لافونير شغلكي طريقه كان كما ماجد تصاطي غير وانت في كاواد ذا شغل استدير كي لا سوليسيون pour combattre le fléau et est-ce que زمران سيوض يوكنا عاد نجبدي قبايليين يجرارفن يسجرارفن ذي الشغلكي ثاني مرثنون سلمرتيك مثلا مكابيلي سلمرت يوسقساكينك خاصك كان يفاق شطح وسنتل كان يبغي بول ولا راك سنتل ولا شغور مثلا كريم ما يزمر اش يدير ما الا ذيني مي وعا ولا شغور مثلا كريم كين يالو صودا ورك تنمرت مجد تنمرتيك مثلا عرفوا السقسياكي Thamorlino, je suis très confiant. L'émancipation, la liberté est inscrite dans l'ADN des Kabyles. Les Kabyles, c'est Palestine, c'est donc l'identité n'est plus basée sur l'ethnie, le sang, dans l'ADN, ce qui dit alors Venadem, il est maintenant dans les États modernes, il est basé sur la culture et l'identité. Alors, mais il donne la nationalité dans la citoyenneté, dans les Canadiens, les Américains. Et vous regardez des torrents sévarants, ras bound de déneigé, n'a pas une scène, ras bound de scène qui dans l'identité une scène, ثلاث نسن أخطر زران بلي يشاركيثن شركيثن توثلاث يفاتكش من درينيا قد يسين توثلاث تمورثنيا أكو لي فالور تمورثنيا أكو لا كولتور تمورثنيا donc ils peuvent assimiler. Maintenant il y a des États qui assimilent mieux que d'autres, c'est ça, certain. Donc le ça ne fera pas exception, on s'inscrit dans la modernité et non pas dans le médiéval, dans le Moyen-Âge. Et ما أظن ذاكي غنمنيثني ميكادون لا هذا ما أظن ولاش مكاردا كي تدنا سي الصباح
l'émancipation سكود أكذوذ ولا ذي كثف ثمون نتينس ثمون نود تسارة أكذو ذي فثي فذا كثف ثمون نتينس ألا ثسين كنادس أخطر ولاش أكذو ذي يوثنا في ثمون نتينس ودبو ضارة إلا قد دعوض وكان ديك الوكذوذ هذه وثف ثمون نتينس أخطر يوالا بلي حاشا البطل لارس كاين فلاس يوالا بلي يسان أين يقلاقن يوكنا دي خدم ثمورثيس يوكنا دي سلحو ثمورثيس سيمانيس أنا شتيكيز مراكي دارا غايهما نكيني جو سوي تري كونفيون on finira par s'émanciper. L'Algérie est en train de se décomposer. Pour votre information, il y a un organisme qui a inscrit l'Algérie, un organisme ici l'anglais, le GAFI. En tout cas, c'est un organisme international, c'est intergouvernemental qui lutte contre le blanchiment de l'argent et le financement du terrorisme. Donc depuis vendredi, l'Algérie est inscrite sur la liste grise de cet organisme. Ça veut dire qu'il y a beaucoup de choses qui vont changer négativement pour l'Algérie. Et la liste grise aiguë, c'est une étape avant la liste noire. Pour vous donner un exemple, c'est la Corée du Nord qui est inscrite sur la liste noire de cet organisme. Et le fait que l'organisme aiguë, parce qu'il est intergouvernemental, donc les décisions qui vont être prises, comme par exemple enlever la gestion financière internationale à l'Algérie, comme ils l'ont fait pour la Russie par exemple. Donc l'Algérie s'enfonce et la Kabylie est l'atout pour survivre à l'Algérie, pour continuer à vivre et à prospérer, et voire même vivre mieux que proposer mieux que l'Algérie. تنمرتيك ماس كريم تنمرتيك يثيريريث سوازاليس لين يجرز سواطاس نعاود كان يثمثن في كل نظام مولا شهور كرا بوينا ردي مسلاينا دي كان سقسينس قباله ولكن اون تعطي لها مثلا نغيلان الفيرنوال هذا يغال ووال يجي مثلا باش فايت مثلا في كوال تتسوق يسولفن وقلات همري يجيني دو الزلف لا كي مثلا مري انسوفيسيك الزلف الاول الزلف في قبل الزوغ شبيا ربي جواريد كان داغيداس وزاري عارم فاحت دزاكا فارات شال حقيس يقرزي ما سولفتي ما الا ولا او مري سي ولا كتغام السلعي ثنمرتي وكاع قد سلنتي ستناين هاد كملها كان تستقسينو رابيد ما كان تناخذوها في ثمور تقبايليت مشيت نهضر لاني ما رافض نيدنا لان وكادي في دنيدنا فعطاش في دنيدنا اساس كامل من بويت ثمون انت كاع نادي هنا تناوي اش كان ازرف يعني سان دروان خمنا بارتي بوليتيك سي سامبل ذاك كان ثنمرتي ماس كريم مثلا ريبوندن تنمرتنا تنمرتي ماس عمر تنمرتي وسقسي كاينه كاين يورو صوغ ماس كريم ثنمرت مجيد ثنمرتيه مثلا غاكي السقسي كينس ميلان بوثي موننت اسكيما ظن فغون خمنا بارتي بوليتيك سي سا اكزاكتومون خمنا بارتي بوليتيك حتى فوالا ذاك Je pense pas que ça les intéresse de créer un parti politique. C'est un État moderne doit autoriser. Tout dépendra de la constitution, des outils, des lois qu'établira l'État kabyle Esmadili. Sachant que la première question, c'est est-ce que ça les intéresse de créer un parti politique? Je ne pense pas. Mais encore une fois, les Qbaïliens qui vont s'inscrire dans le droit que leur confère la Constitution kabyle, mais la Constitution permet d'établir un parti politique sur des bases, ça dépend des statuts aussi, sur une base religieuse, ça dépend qu'est-ce qu'ils vont mettre dans les statuts, etc. Mais je pense que c'est un faux débat, là on fait fausse route. Merci. تنمرتيك ماس كريم تنمرتيك يثيريريتينك تنمرت اكتشيني ديف كان تفاصيل هاد يغال ووالي مثلا غيلاس الزلف لاك ديال اكتشينا كما سوفيسيك تنمرتيك اكتشينا ديالنا كاين يغالو صواد الغورك اسقسي الغوركي مثلا غيلاس
ثنمر تيما مجيد الزول كلاون الزول فلاونت ثنمر فوسن تريد قويم كيني غاسك نكرد يرث الشيوين كان دي تواشولت قمرابضن كيني كانوا قبل غير أذيلي وكبار في اسمكي باسكو نختي دقرت الشيوين كان نكيني التضغايف كين تيما تقبايليث يسكريد بابا جمير في الدغوري عكواز اديني يروح تزلد نروح اي غير شي رمضان دونك ماذا قلت سورف مية او كان مذيا كيني دارتي وسي لو بلي كرون فيلاج بارمي لي بلي كرون فيلاج دي تمورت القبايل تسعة الزقنا كان دي مرابضن الزقن القبايل سوا ديزون مي ذيوث نتا دارت ذيوث نتا جماعت ونتمياك ألف وسكواكارانا ونتمقادها السقسا كان السقسي يبغي غاز دفكا يمثل كريم السقسا كيكري مغاران سي نورمال السقساين نتنادي ني غاز ذا شو ذهم كار هذا يار يمرافضنا كيا القبايل إنك نسمى القبايل إنك نقرصن يا حريا إنك ممكن غارنا للنوبل شرفاء بإذا شو أي مثلا كينيا لولا استقبايليث هذه دير استقبايليث هذا مثل استقبايليث ماذا قلا ثقين ثقيتي ذا من ذي أتفكر إذ قبايليث ثنمرثنو ثنمرثيك أي مثلا غيلاس ثنمرثيك وينك الدنيا أسن الروال يجمثنا زهير الزلف لك يجمثنا زهير أنسو في السيك السلام كيني مثل حديث الله كيني يالو صوض ركي مثلا زهير الزول مجيد الزول وقاد ديسلن الزول كريم نحوجك نفوذ ثموسنيا تنميرثيك لكن يسينا والناس عويذك يا غران اما تسني مغفان زيزدي التسوايث سيريو توترا كان يمد النظام في رفضه يجيستين فونكسيون ما ذكفو لا فونكسيون زعما فافاس اركاز يساعي اذا ما رافض يخدم ستين فونكسيون إميس أي قيمة مرافض بيسكي يبراتيك با خاطر الشيخ الجماع الشيخ ميس سقارنا راه الشيخ سنين زمر سنين أميس الشيخ ميس سقارنا راه الشيخ دونك مرافض ستين فونكسيون يساي لا فونكسيون تاع رفضا ميس نورمالمون استقسينو تنميرثنون ثنمرثي شي مثلا زهير ثنمرثي شي وسقسياكينك لكن اول صوض راه شي مثلا كريم تيريني في مثلا زهير دي تيكري صوض ورش Oui, Majid, maintenant, vous oui, c'est une fonction, mais une fonction spirituelle. Donc, ça implique beaucoup de contraintes qu'une fonction profane. C'est une fonction sacrée. Admettons, il va transmettre son savoir, c'est qu'il transmet le savoir de génération en génération. Et قواش مقارذن حدثني زمر ثم ديت على حد يسوث بيار نعاد على حد ذي مسلي ذي العشية وين عمر ظني il est circonscrit au territoire ni sacré. Il ne doit pas se mélanger au profane. Donc le fait que ce soit une fonction spirituelle change beaucoup de choses. Et leur aspiration, c'est de perpétuer. N'oublions pas que même les païens, les prêtres païens, si le paganisme avait survécu pendant très longtemps en Afrique du Nord, c'est parce que ça se transmettait. Mais on a dit il faut le savoir, ni les rituels, ni. Alors, ils s'inscrivent dans ce cadre-là. C'est une confrérie, comme toutes les confréries qui régissent l'espace spirituel. Ils ont beaucoup de contraintes, ils ont moins de liberté. C'est pour ça qu'ils disent non.
قبايليين قارسني حريا c'est parce qu'ils ont plus de liberté que كما لفظنا. En fait, c'est une fonction qui demande beaucoup de sacrifices. Et d'ailleurs que leurs enfants vivent très mal parce que راهو نسمايلين ديك وردان وفهمنا راه يغلطوا حنا الزهون ثلاثة ça a peut-être changé mais كاينين السناغي مرضون يدي قارن نسمي الذي مشطاح نبغى نزهو نورار أكون مدوكالنا بسيف تيكوال تسالوية ديال القلن parce que c'est une fonction spirituelle qui implique beaucoup de sacrifices. اش لازم راه تدار غا فوس سقسيكين كيما ثاني فيك ماس كريم افتريري ثاقيني إقلان تقرز 17 أنا الأول وثمثنا لا مش في وقت ذو ثمثنا ثمو سنين ذو سيرم قلا غمان يغال ووال الزول فلمتي كتنظن سوفي السم الزول ما جيتك مع الزول فلاون تكلت النظام وزري غير ميلا ويدي زوار نسي غوار شاقي النظام دي نطق خاطر زري غير نورمالمون كيني سورفيا راحي يا جماعه انجارو تو فيها تشي داكيني كتشينا قراك سي لافون ديرنيير سورفي في كسوا ولا شوف ولكن في كوالي معنا ونيوفان بحال بناي وعلي تزوار ويضاك في فطين داكيني اكل الصام اكل بناي وعلي غادي يتمثل كيني في فطين داكيني لا قبل هذا عندي نوثني سورفيا مثلا غنقالو تاكيد ساعدي اول مراد نوث مثلا ثم سنين اصور هو الموسم تنميرتا كما ما تجي تعطي غير في الاول توت فاصون فهمغد اكزاكتومون ثورا كاين وين خطر زيك دايين ذهور خاطر كاينين تمرافط شغل زيك تحسوا اماكن كاينين اماكن يجدودي ولا كياخذ منا حاجه ما يسقسينا خصنا ميرث ثم قرانتي مثلا كريم اكس تاعكم مي زريغ باللي شوي زيك قرناك اماكن غادينا شوي تاكن المرافض ناقي تاكن لو سوبور spirituel en même temps psychologique يبوث مثلا سني قبايل en même temps تمسلين استقباليث تداوين استقباليث تفن ثقباليث تدار صافي كان لو بينيفيتي قباليث ماشي كان سقدشيس مي جنت تدار خاطر سقداش نتيالاس en même temps داغني تفن ثيمتي شو عمك نادي شد ثيمتي ما الا ذي مثي ونيوظن حاجه نيثني اماكن نادي نضل سيرفيس نسن c'est un service spirituel en même temps psychologique يبدا سني ترى الخير ترى الناس الخير امشي فغا نيثني الحسب بمشي فغا في مذان النيا صافي واسني في كلمه الحفوس يسقارون يا لي وندا ماشي سنقار مي افيك لو طون يبوي ضربي لي زاني 80 تساونت مي فذا ندسك شمان شيوخ تدرث تاوين ديث سن تعرف تاوين ديث سن تنسرمث ماشي وداينا كنا خدمني مرا ظني نزيك يخدمني وكذاكي تاويند ثديانيث توكذي ثديانيث نحروه ثديانيث نفطو سي لو كونترير ميكنا دي نظر لا كولتور نسايا كني الحماله الماونه تكسن الخيق صافي ثورا كاينش فغي غتزرع اسكو نزمر نكون سيقفايكي ضمرافض نغ ماشي ضمرافض بويسك نساع سيزيك ذوكيني يقلان يرانا تايرين تيمات اسكو نزمر نخيق ايمو كان ميكاذاكي اما ذي الانترنت اما مبوغيرانا عندنا غاي المحمر ننسى سذوكي ننسى يوكن اني ديري وكن تثليث غاتي ديري وكن نكمل نيدي قفيريين خاطر التصيغ دي ضورن التصيغ فانا خصني كرن صافي هذا فوياكي مهرسان يستخدم لا ريليجيون يستخدم 87 بيس يستخدم التصل الشغل يوكن هذا خصني كرن تورين كاين بغي غفزر ميلا مسكريم إنسان هاف تيثيوين يتوالين زمرت دارت أشدو يجين إجلان دي ثمتين يحمي يجيلان ياري مذانن إيواكن تيدير غاسكنين لاني مذانن زيه أهاث ils ont profité c'est le statut ninsen d'une autre manière mais أهاث ذويانين إفكاني يمنسن يسمنين إيواكن السيمسن الستاتيو نيدا مغابو صافي ثورين كيش فغام ديني غايث مثلا ذا مرافض نغضق فيرين ذي قفيرين الكلية إذا من النغضيون نسايي ونكسويا انيريا تنمرت وناردا قيمه دي تلوي تنمرتي ما مثلا ساموسنيا تنمرتي ايوين الدنيا تنمرتي بشميدي في كذا خذيب لكن يوالو صواب اي مثلا كريم ما تساعد تيريريت وتمثلنا ساموسني تنمرت مجيد تنمرتي وتمثلنا عقاف وسقسيكي حرجنا مزوالو كومون لا ريزومي لا سيتوياسيون سي اكزاكتومون سا
C'est pour ça qu'il n'y a aucune rancune à avoir. La société vivait en symbiose. La société kabyle avait choisi pour elle-même un mode de gestion de la spiritualité. On ne parle pas de religieux. Et Nird Zoualard Belien, quand un prêtre spirituel dans n'importe quelle religion, il va changer, il va être le dernier à renier sa religion, dans sa spiritualité, mais les Wayans aussi Tavaïoun. Ça ضرد aussi des Moïse, في كيف ثقونيتي وكنا الدنيا نشتاقي تشغل الدنيا على اللينا. كنا تغرم من الليفر ديال Freud af Moïse. Freud c'est pas n'importe qui, il était juif. Il a écrit un livre af Moïse, on dit Moïse, c'était pas un juif à l'origine. Les Juifs étaient enrôlés dans l'armée, étaient emprisonnés par les Égyptiens. Et Moïse, pour lui, correspondait à Akhenaton qui a introduit le monothéisme. Et comme la famille d'Akhenaton était contre lui, était contre l'idée d'introduire le monothéisme et de renier toutes les divinités égyptiennes, sauf une, Dieu Soleil, ils l'ont excommunié. Et Moïse, il voulait bien ذي محبسني وذايني راه الفرعون الحبس اللي وقالنا لاش تسمح سيسن et c'est Gmir il les a libérés et il Wilson pour créer une religion, une communauté religieuse indépendante. Ou les Boudaran, il n'a jamais mis les pieds en Israël parce que les Juifs néants mais alors un ensemble de croyances la religion est Dieu unique et alors, en direction d'Israël et Miren, Moïse n'a jamais mis les pieds en Israël puisqu'il rentre le mont Tsorismus où on dit qu'il a eu la tablette, la révélation. Mais tout ça pour dire, quelqu'un qui a une conviction religieuse va être le dernier. Pour les principes ni religieux spirituels voilà. Est-ce qu'on va être capable de créer, de nous structurer la symbiose niglanzik et tout ça, ou c'est le travail des influenceurs sur les réseaux sociaux, YouTube, Facebook, ils ont ce don de rassembler, de fédérer, d'organiser des débats. Et pourquoi pas le débat de la lumière, du débat jaillit la lumière. Une chose est sûre, c'est que Asmilan et Maravdan, ils géraient la spiritualité en Kabylie. La langue et la culture kabyle étaient protégées, puisque leur façon d'introduire même l'islam, premièrement, ils l'ont pas introduit parce que c'est qu'on l'a adopté, mais cette façon-là préservait la culture et la langue kabyle. Segui, c'est pas le cas. Avec le salafisme, il a قال دينا ذا قد دينا السلام عليكم. أنفثورا عندي الشيخ محمد الحسيني وغادي يخدم السفارة سوق مطار. عندنا ندوال تقبيليت ونسينا لها السيكنا وتقولنا له يمسنا تقبيليت. المثل تنمرتيك مس كريم تنمرتيك إثيري ثاقيا أسن الروال يمثنا إدروجين الزلف لك يما أنسوفيسك تنمرتيك تشيلان ديالنا أساول روحي مثنا إدروجين زول مجيد زول كريم زول وكذا كل داكيا كيني بون تبدو هناك لو الناس ديجا تنفذوا سلو الناس هناك ويد يقولنا سرون دني ثنين رون اثنين تضوين اغيون فغاس دار ديجا وناث وماري مسقدينا مسدينا مثلا كريم افو كافر خمنا كافر جو بونس كو Samorino, je pense que Samor Sakbaït, il inspire d'un état moderne. Ou tu vois la reine. ماشي دو ماري دينا مزبل Non, ماشي دو ماري نرد ماشي دو ماري حتى ماشي دو ماري نرد. Oui, l'essentiel. Nerd, vraiment, Samor Sakbaït, il inspire de la modernité. On tu vois la reine, le tribalisme, حتى الثليون. نكون كاين دينا غاد عندنا حلقه كافر ناس فوق الشوط وهذا كاين عندنا حلقه كافر
ou Poudroum Zagarin Kinio, alors que je pense que cette question, il est même pas, il doit même pas être posée. Il va y avoir quelques distractions, maintenant, Karim, puisqu'on a dans la spiritualité, tout ça, أكيد تستقسي في تمضلين زيك إسكويز كوان زيك ما تسون الشهادة ثاكي يسمونا كياك سميتو راه الدينار كل يوم خاطر كيني بون شو با ماشي ذا مغار مي كشفوا ديجا زيك ما كاينين اكوثا كون دكوالاو لو كاين سي اون كوفرتور تزاد تستلاون تقبايليين تو سا صافي دير تعومون وين يموت تعومون تسوالاو الساكيون ما ثوالي مام وين يموتن دي ثدارنا سميتو راه وزارة الاوقاف كاين عام كيسقارن تاكيو فكاناش نداك لي درابو نساعو ديا ما تمثل ما تمثل قبيله كارن تعلمت نساعو ديا لا اله الا الله محمد رسول الله كان نسيف سوف الله كون كوا فوالا سي مي كيني بور موا لا كيستيون مي سلاس دي تمثلنا مي مزران تقول لنا ميد فكاس تقسيمها في مرافض في محيا في كاري قبيلين دي مرافض ماذا قلنا غنستقسي في محيا فكين خاطر بغانا اختي تشكش من يارانا وكنا انا مسنكار مي كاين ذي هالدارتنا نسى قريب ازقن ذي هالدارت ذي مرافضن مي مرافضن دي هالدارتنا طفن تاقاشوش تدارت صافي دير انا ما الا نستقسي مالنا نودي زوار نوايض تا يا زتنا تا ملالت صافي دير ذي هالدارتنا ما الا نستقسى كار غوري ذي مرافضن دي زوارنا خاطر توجور كني تفهم قلينا تدارت في الدود سي لاكارات سي قاشوش وفلا تفدو البني ومن بعد تصبون داك الساعه صافي دير كو ماذا قلنا نستقسد جو بونس ميم ذي هود داك القبايل لا ماجوريتي ما ثوالي ميم سميتو راه الجوامانيك ماشي الجوامان كيسقارن تورا يمخوانيك ويتزورن من الدنار كل يوم اثنا ما ستور دار كلان Ça veut dire qu'on ne doit pas se poser la question est-ce que les joueurs ils font partie de nous. On ne se pose même pas la question. On ne même pas chiner il n'y a aucun souci. Mais les années 90, ils commencent à C'est ça que la différence. Mais كيني ولا كنت شعارا كي شادوك دي مرافضن ودا شعارا ميار ذاكي دا مرافضن هذا قبايلين ولاش ديك مي فوالا لا كيسيون نو مثلا كريم ذاكي يسكو انا كي زيك وقف لا الشمنا انا كي ملان يسكوان نو سانا كي شهود كي ماركين دينا الله اكبر لا اله الا الله تو سا تو سكيفو فوالا ثاني مرتنون تنمرتيك مثلا الهيدروجين تنمرت يسقسيه كل رانيزا كيني داني كرزان صوت راه شي مثلا كريم تنمرت مجيد تنمرتيك مثلا عفوا استقسيه كي سين استقسينا في تيكلان زداخليس نغاسي ونستقسين كفا اوسياد مسليغا في حريشنا مزوارون عندنا كي قال ما رافضن عشان امكانيه ندزاحن ثقاشوش ايلان الوغ الا سين إيفردان نعطي في إيفردان اللي تساويني مرضنا على ثمور ثقبيلي ني غدر تزواراني لان وكاد ذي قفورن ذي قديما سان ils se sont convertis ils changent de religion ما والين بلي كتبط دي نوت religion تستافاني الكل c'est ce qui s'est passé avec l'islam ensuite Soudar après quand ils ont changé de religion mais le sanal des prêtres païens qui se sont convertis à la nouvelle religion alors حنا داوين ما رافضنا سكرني اظن مي ذي مرافضن ذي قبايليا تسمى مادية سيون غادي يخدم من زاوية ناغ إوا كنا فرانسيس دي زيمام ثورا نقال دي زيمام يميرن افيك لا توندونس نيكي ميرن ذي مرافضن بويسك سنساواني مرافضن دونك سي سيتوي انتر الدوزيام et le 15e siècle عندها لي مرابطين envoyé partout c'était des soufis et Soudar ني غرد برنا على مرافضن رحنا هني داوين ما رحنا داوين سي ثمور ثقبايليت سي تدار في كساني مرافضن فذان ساني زاويه
هني داوين سينا خاطر هنيك سن تقبايليت هنا يمسفهم من كود لا بوبولاسيون اي وكادني البروزيليتيزم نو لي زانتيريس با سوفون ادفكن يون دينا يزواج دينا دا خدمه دي سلال ثواشولتيس ذي مسلاي تقبايليت ذا شندي ثمورث ذي تدرثني دونك واكي ذوكادنا في دياوين يختارنا مكان هذا سفكن في مدني هنا في دياوين بور اون فونكسيون بيان سبيسيفيك مي وكادنا تاوين لي تورك باش خدمن يدسن نغيرهم ديال لادمينستراسيون نسن وكادني تاكناسن امكان ندا كي نابارتيان با او فيلاج دونك تفضل زغار سي اون بلان مي بوينتني دا خاطر سنن تعرف مي داغن اونكور اون فوا ذي قبايليا مي بوينتني دا غاس بوينتني دا زكان نظن وكيد ذا حريشني سي بلوس ان كومونتير في حريشني امزوالو حريشني لا كيستيونيني كاف ثم قبرث وي زيك كيني زهر سمي غدا مشطوح نروح نسوسان يمقرن نيكيميرن كيني اللي غادي يقولوا ذا 6 سنه 7 سكواسن رحنا للسوسان ثم قبرث السيمتيار تدرف دونك تغيزين يكون داك نو بوضنا بوضنا كم يمين السيمتيار ناردين ذا شنو نوفا هو قاعد نظلن سي شموخن سورتو واش موخن ديك لا يتساوينا معنا غاس دي مشطاح تو سكيي لا بوتري فخار القبائل ايغار وكي الا لي زونسيان ايجيبسيان سي بور اكومبانيي لو مور ذا وينينس دونك ما ينط يون هذا يروح على لو-delà il y a une autre vie qui va commencer au-delà et دي الفواياج اللي يروح على فينير لو-delà الى قد يوي ساوين دايوغ وين كي قيم دي لا بويزي كابيل يوي يروحوا لبويا وين سدير يموتوا لي فلاس وجدنا راه وين ياوين دونك زيك ما نطلن ماشي ذي القبلان غير الدران غير الناس سورتو لي كرويونس هذه نطل سوفخار هذه ياوي ديك الماكله هذه وين نسد شو كان وين ني ساكن ديك فخار خاطر فخار ني لا تاع غادي يوغال هذه روز هذه يوغال ذاك اي نون با sa boîte na الزال na البلاستيك na voilà donc tout est écologique. Mais une religion, c'est surtout pour gérer la mort aussi, pour gérer l'au-delà, la fonction spirituelle tségien. Les traditions. À part s'imposer une chouette, de toute façon pour eux c'est jamais assez. Et elle me donne le drapeau qui démarque, il a quatre salons staraf, il a quatre salons des versets coraniques, il a quatre salons d'akar, il a quatre salons. C'est normal, c'est un changement normal à partir du moment où une religion a pris le contrôle d'un espace, elle va imposer tous ses attributs, y compris les croyances et la langue. شي كيز مراتي ديال غاف ولا كي في السقسيكينيك اما تجي ديك مولي شغال فدنا النسين نعطي لها نحبس مولي شغال تنمير بغا كي ديني غير من كيني مثلا كريم تنمير فيك نمسلاي في 3 سوايع عقلا نفد ايمان النغ عدان 4 ساعتين اخسر فض كان مثلا كريم خاطر امذانا نغوذ دي سمح سيسن انتريسين داطاس بغانا ذا سلن بغانا ذا المذن بغانا ذا ومن افاكي هاتي كنعطر الشطوح الصرفض مولا شوغور نرنوكي دي قيمنا كذا كيني ابري ذاين ولا مشات ننصب مولا شوغور ولا شوغور ماشي يعجبني الحال عندي شو كان ثاني بدي وانا واحد وغراوي وسكون كان واحد ولا شو ديك صغير سي بوسيبل نادنا نسين نعطي لها بعدين نحبس تنمير تيدت تلميرتي ودنا ونرنا دنسالي اداد مسلان كان وكيلان ذاكيني غاداين يماتنا على روبا لا زول فلاك مع سوفيسك سلامة تقرزض لكن يولو صواد غورك اسقسي سيدي هاي الزول تقبيل تيفي الزول ايما ماجد علواش الزول تستمثنيو تقبيليين تحررين كانوا تلاوين تفهم إرجازن الزول إرجازن القبائل حريا لكن ذا قبائل سلقة بمية سلقة
القبائل يقولوا ندي وهران، نكذا قبايلي يقولوا ندي بلعباس، سيدي بلعباس. وفي غارة دنيا أول النظام أفيلا جنيا وتتقرارا رار الوالدينيو روح عند 1957. On connaît ton histoire, les rebelles, on connaît ton histoire. Pose la question. يا صح سوسم بالله خنفوشي. بالله خنفوشي مجيد علواش هادي هضر. الربال ايما مولا شغوره ما كيدنا غير تيكيت مالا ديالي يوان سريد اروس تقسيم خاطر يولا اللي تفكر كاردير 20 مينوت مثلا كريم ديال الحرمه غادي قار صح في 5 مينوت في 5 مينوت 5 مينوت كان تقسي شي مثلا الربال مولا شوف فما كيخمم وسقسي غاره في 5 مينوت هاد مسلايه كذا قبايليه اللي مثوان ماشي ديك مثوان خاطر كل ماشي القبايل ولا شغل اغسل في نواث مثلا غاهات دي سلانا كان مسلاين ويالزنا راه يزعف مثلا كيني ولا شغل اسن سورف ذا قبايلي قلا من كون يعمل نتا ولا شغل يثمثل ولا شغل كاين في كوالتي نتا شوش ضوين اسن الروال يجي مثلا واش في رمضان القران نغ الصام نغ بني وعلي سولفتي عيا شي طحات واش فو غرا كي يوث الحال واش في غير مد القران نغ الصام نغ بني وعلي غزوف لا ونسومثا الوان ويني ولاني ماني سي زوارد ادي بسلاي ولاش وقرا الصام معليش اتفكر كان استقصي الدماجيد رابيدمون بس خيرك في اللون الزولك في اللون تنمير الدماجيد اما دبوضين في الحرمه كريم أدى كريم فكان كاين اسكو مازال الساكيني اما رافضن اركايك ذي ثمور تقبايليت اركايك ستادير وكين الجن لي تراديسيون سن ونغ خدمن اونكور غف تنسلمت دو بلوز اون بلوس ام الجدود نسن ولكن اذا استقسينا بغات الدنيا ما ذيك مثلا لا روبال تقصد تاك نسنيت ونحواج راه تنسين اونكور اون فوا سولفيه شتادور الروبال مي تيلور تنميرت ارتيكل تنظ تنميرتي مثلا القران تنميرتي يوسقسيه كينيا صور كي مثلا كريم الميرث مجيد تنميرثيك ما نعرفو السقسياكي ماشي كان مازال إما رافضين قبايليين إما رافضين قلان أركايك il a deux sens. Il a le sens ancien, il a le sens dépassé. J'imagine la question Guénic, tu parles du sens ancien, c'est-à-dire avec des anciennes croyances qui te font un bien sûr, تشنين دي بوين في القبايليث تشنين دي بوين أذكرنا في القبايليث يمكن التفرق معلومات مسلا غير سن تغرمن نو غادينا طفن نو سيرفيا دا كريم غادينا طفن دي تنسلمت ماشي دي قبايليت وي بيان سور لان مرافضني طفن دي قبايليت حمين تا قبايليت سنانا في قبايليت مي مدينا السونس اركايزم محسوب حمين اونكور تنسلمت واستخدام من تنسلمت دون لور في ستاديرو تاكنا تاع حدايا نسن قبايليا ذي الجوامع باغ اكزومبل تفضل الشيخ الجوامع ذي مرافضن سي سا كو جو دير بار لاركايزم كينيا ستادير او ديبي الجدود نسن اكن لان على باز تنميرت ملان c'est sûr لان نيرد لينا comme toutes les autres congrégations ما داوض une nouvelle religion لان وقاذ نتافان لان وقاذ qui abandonne لان وقاذ qui abandonne qui suivent mais ils arrivent quand même à préserver à conserver les anciennes pratiques, les rituels kabyles authentiques, donc païens, ils font une symbiose, mais l'islamisme c'est un rouleau compresseur ou c'est une chemin. C'est une chemin qui se font attaquer les premiers, donc mais la religion, ils n'ont pas le choix que de s'adapter à la nouvelle religion, malheureusement. Mais l'un est malafظن يكتفن مازال تفن دي قبايليثني دون السونس جن دين تنسلمت مي روحنا لقبايليث دي malafظن وفن دي مولين سن دي malafظن مي إيمي dans les années 90 يبض l'islamisme aguien. En fait il a commencé en Algérie dans les années 80 plus tard dans les années 90 ils ont failli prendre le pouvoir
دينا لانو كاع جان تنسلم ثاقي كومبليتومون اي بي مي طفني في قبايليت فوالا هذا الشيء كيزما غاكي دار غاك مع في السقسيكين. سلام ميرسيك ماس كريم ثيريريت ثقر سواطاس ثاني اي مثلا ثاش مثلا ولا شغلي في لي موديراتور مثلا اللي ولا شغل يوليد سوفيس ماشا مثلا كريم ونقارغ الى قد يروح ويتسالي وثلا مثلا دي خدم لا دوموند لي دوموند اغسل الفن خاطر مثلا انفقي الحرمانه اطاس العضي اللي قلان اسمي يسنساول في غير 3 ساعتين اقلا ساكينين اقلا ثورا نفدي منا عندنا 4 ساعتين ومازال مولا شغلات مثلا الا قرا هذه يعيود هنا ولا قرا اثنشفشل او نيوفان يرتكي ما تنساولا دي روح الفرح ماشي العجز خاصة كي زريغو يعجز على ماشا المعنى باول كان سلامة وتسعيه مراكن وين وتسطف مرطس قوال وتسطف مرطس العظيم مثلا سام ازول فلاك انسوفي سكيما ثاني ميرتي كي كتشيلان دقيقه رانا مثلا سام سولفاغي العضيله كينيا اكيد يغلو صوت زول فلاون زول المجيد زولي ماس كريم ثالث دونك ولات ماشي دا سقسيسيا كان ديجا تسلا ايوا نشتاقي سي عندي باريش فإن أنني مرافضا تلمون كيني دويني ديكرن دي تدرت نداولا شي مرافضا دونك شي باكسيا زرا بيبري نزرا تقسيط مرافضا ذا شوثني دي بوين ثمور ذا مكتي ديال دي ثمور مي ود 10 يدسن دونك اطاسيد يدنرفد اطاسيد نحفظ سي غروان سيدنا مثلا ميرتي ماس كريم ديال يستقسين يا اليوان يدي فكان تموسني تنقرانت في الشغل كاينين الديباب وساكيا اي بوي ثقراون دينا تلميرث تنقران تلميذ مجيد تلميرث قبايلي تي في لي زانيماتور حدا حنو فلاون اكون جات تكمل ما قلت سيناكي يدي قيماني وكنا هذه عندي ماس كريم تلميرث نوان تنمرتي كي مثلا سامة كي راه تجمر ثان قران تيفتشيني ديال إقلان ذا سلواي توقنا لندن لونجلتير دواني تسوجاد يوسع 10 ديال الشهر يدي الدوله ندري الناس السلوايه اللي خرج لنا ان كونفيرونس سوازاليس ايمي تكونوا ديال تيديون كادرين تكونوا تيدي سوجدن كل واحد يسوجدن ايواسني از تجميل ثان قران اكو مثلا ناي قدشن ذي ثمذين لندن افوذا يجرزنا مثلا صام هذا يغال ووالي مثلا بناو على سينا الزول في الله كنسوف يسك تنمرتيك تشيلان ديالنا تنمرت يرتيكير نتواليك يذنا اكين يغالو الصوالي مثلا بناو عليه وكني غادفكر ديالك تسقسيني تنمرتيك مجيد الوغ الزول لك في اللون الزول ماسكاري مع شاب سقسينو فغادو غالا باسكو بالك ورفهم غالا مي يوني سقسا دي الناد pourquoi c'est transmis encore cette fonction et moi je la pose peut-être autrement, pourquoi elle est transmise même si la progéniture qui avait cette fonction de spiritualité il n'exerce plus même ولا سقلينا ولين دخرا السري ذاك الجست نانك ذا مرافضين الليغ mais en fait il a juste le nom on va dire est-ce que ce n'est plus c'est juste un titre de noblesse qui est transmis mais pas en fait c'est plus cette fonction agé محسوب تنغص ساقي تنغصها ثاطاس دي la Kabylie donc c'est juste un nom كان ذا مرافض mais en fait il a plus cette fonction de spiritualité agينا تنمرتيك السوفرت merci تنمرتي كماس وعلي تنمرتي وسقسيا كادي عاود مثلا كريم ما تدي يسفهم السرقاي اكيد ولا الصوت راه شي مثلا كريم فكان سيني مثلا ايات مثلا سلفتي مثلا كريم ينفقي الحرمه يولي يخمم لي دوموند ديال ذاين الا قاد يروح يسعر وساتين دياوي الا وان دارتين دي ديبلاسي مولا الشغل اللي فات مثلا تشحو ثلاث لنا ولا شوي زمر غاد ساليغ ايمي مثلا كريم يناد الا قاد روحها
اغسل ما يتمثل ماشي هذا قول لهم نقول يون اكو ذي دي خدمه لي دوموند اولين الميداس من بوض لا ليستان جاروث جماثنا واش بيا ربي ضم قران جماثنا قران الشيخ ازولا جماثنا قران انسو في شيما السلام يرزق اكيد يقول الصواب ولا شيء مثلا زول مجيد زول مس كريم شاب تنمرت في السوجي هاكي سي تري امبورطون باسكو كي كنت وادي السميد يمك ثلاثة نصلح اوكي مشى فرق قبيليين سي تري سامبل امرافاض ار سي دي لا اف اف اس ايتترا. La question que je voulais poser à M. Karim Achab, quel est l'apport des Maravadon dans la société kabyle, dans la protection de la société, qui me suit d'abord, mais je pense au plus profond de moi-même que les Maravadon, ils ont protégé la société kabyle. Donc, M. Karim Achab a répondu à la question quel est l'apport des Maravadon dans la protection de la société kabyle. Voilà. Bien, on ثاني في شيء مثلا مقرنة الشيخ أسلواي نأزاروج ثاني مير تكون قد شظ ثاني مير ثيك تشيني إديف كان ذكو خذيك ثلاث يرانا صور شيء مثلا كريم تنميرت كما مجيد سقسيني ديف كبني والي يروح الصوت وزار على خذو مسيله من السيمانه كيما نفاد الحال وصل على وين دينا دونك هذا يسول في ميلوس دالي على حاشا ما يلاه بغا مداو ذمي وسقسيني نس السقسيه كين قالوا نيغد بلي l'islam l'islam ce qu'on appelle l'islam kabyle était compatible avec les anciennes croyances kabyles parce que on l'appelle un islam kabyle c'est une synthèse d'une forme de l'islam à cause les rituels païens. Donc ils ne remettaient pas en cause la langue, la culture, les pratiques, les rituels, etc. Et il y avait une division très claire de l'espace sacré et l'espace profane. Donc, en ce sens, oui, سنن ثقافيليث غاس دي مرض نديوس نسيتو الدرتية بوينتيني دا خاطر ديال الدرتية قد ساعة مرض نينس. Il s'intégrait vite au village nien, خاطر c'est des Kabyles, Rassimir Nadiri, c'est des Mazirs Néron, c'est très facile, les rituels, les croyances et tout ça étaient les mêmes. Mais il y a eu l'éruption de l'islamisme qui remettait en question cette façon de pratiquer l'islam. Et c'était dans les années 90. Et cette éruption de l'islamisme a bouleversé toute la société kabyle. Il a bouleversé aussi Maravzon. Et Maravzon, comme toutes les autres familles, ils étaient surpris par ça, et ils étaient perdus comme nous tous. On se cherche comment faire pour faire en sorte que l'islam ne soit pas menaçant, ne menace pas la survie de l'identité kabyle, de la langue kabyle, de la culture kabyle. Eh bien, oui, ils l'ont protégé, l'islamisme par la force par l'État algérien, parce que c'est les islamistes, les ministères le ministère du culte, le Waqf qui se mêlent de la gestion de la société kabyle, ça a dépassé Maravzon. Et comme eux, ils ont été perturbés par ça, et ils se cherchent, et il y en a qui renient tout simplement, puisque Maravzon c'est l'islam, je ne veux pas de l'islam, donc je ne veux pas de Sirovraïg. Donc ils ont été surpris comme tout le reste de la société kabyle. ثاني فيك مس كريم ثاني فيك سيريس كينك مثلا غير اللي غزول في الكيما السوفيسيك
تنمير الزول في الاول الزول دينا تنمير تاكوي ينفقاون الحرمه يمس كريم يقلان دونك c'est les débats, c'est les lives qu'on aimerait bien voir tous les jours. Donc, كما تشي تستقسي غير بغا كانت ان تيموانياج هكاكيا وين يدعى عشا هكاكيا كي راك تدارت نساء جوست اون سول فامي ارديوسان تدارت بون كاين ناس ميتكراو فيها سيدي هناك تدارت افيك لو طون ابري روحن ديما رافضون جدي في السن كاين يسدو في غارة ذي كاع مقارنه كان ابري كاين سوي كونتر لو مويا كي كاع نتسيد هنا كاين سيدي فلان نا سيدي فلان كاين حمل راه الدنيا ولا كيا بار كونتر راون سن جو بارل ما جينيراسيون كان ذي قبايليين راسا مازال تنسان الكونتاكت تدارت كانت سني تراديسيون اللي تدارت مازال كان ذي قبايليين غاس سي جوست اون ايديولوجي نسان الجدود نسن غير مولا نسن القراي نسن بار كونتر نسني خاطي راهو نسنا راسا تروحون غاسا كن ديبلاسين فون كتدار تروح عن الكونتاكت تدار تيستيرن ديالنا توربان ديالنا كتدار سان الكونتاكت ديالها ذي قبايليا ودينا غدا ماريزيون انه نسعى كدينا نسعى دو فيلاج فوازين هكاكيا فوازين غادي قرب نزمر ديني 100% ديما رافضون وزري غير لاش راه ديني اسكو انسي دي كاونات هو ديني غيو تدارتي مقارنه ثقافه تدارت المسؤول حلو ديو تدارت نظن تدارت نيو نوض قرغره ماشي دوني ميريتينا هاد الدرا غير سميس دونك سي جوست سي مون تيموانياج ننظر داش راه ديني الوثمه النظام هو اللي ورده تنميرت تنميرتي كي مثلا اللي تنميرتي تيموانياج كي تخدمت تنميرتي اكتشيلان كارانا هذه يغال ووالي مثلا مارس ينزل فلاكتي كي النظام تنميرتي كتشي ديوغالن تنميرتي كتشيني غير كان ازل الصواب راه كي مثلا مري ما الا ذا الشرا دار نوض كوين دنيا ذاكني زقلي الصواب راه كي مثلا مري اجمل ما جيت زعما تجد كان ارثقه لكن يعني فيك دقيقه كانت زيك ما ولا شغل ولا شهور مي غنبض دار تاكيرا اول تاكيرا اجمثنا زري غير ما الا ذا شادينا ترى خاطر داين ولا شويه ديال مسلايه داكور سي بون الور ثاني ميرثيك المجيد تيكلت نظن ثاني ميرثي ودي ثبانو كسري داكي كيني اي سقسيه سفكا غير ماس كريم شاب ماشي دا سقسيه هاد ذا النظام اسيني بريميرمون ثاني ميرثي شي ميد قبلوتينو في كايكارت قبايلي تي في ثاني ميرثي مثل ذا قبايلي حمل تا قبايليت يعني ذا مسناو ماشا لعب دي سمغورنا يمانيس لعب دي تغيمنو كوك دي قبايليين لعب يحسبنو ثماثنيس كيف وري سمغورنا يمانيس كواش تاقي ذا زردا مقرحاني كتشيني ذوين دي كان سكو كدود ذوين إلا نوك ذو كدود الور ثان ميرثيك مسكاري مع الشاب إيوانش تاقي اختار روماركي تتصل ويظنين يقلنا كذي مسنوان بالك هات حسبني ما نسن عليا في يظنين تاع على حال ماشي ذا شنيك زين تقباي ثالث الور ثان ميرثيك مسكاري مع الشاب إيوانش تاقي ثان ميرثي القديشينيك نكيني ذا سقسي كان ذا شو التغري المسكري مع شابي كزمرا ديفكي قبايليا مرة ما نتغري ومزروي ياك تقيم مزروي اكني القبايله الدوكلن اكن القبايله زكا وفي الطونار عاكنا نصوض ارثل لينا خاطرا اوك يسقسينا كيف ميارا ذو كلي يكد اكني سكشينكو اكنا عيفرق اكنو ندوكولارا اكنو تسيلي هذه اللين اكن تمر تقبايلي تسيلي توجور سداو زاكلو هذا شو تغريني كي زمرض في كذوك قبايليا اما ذي مرافضون
اما وكذا قاني ما نسندي مرافض اما وكذا قاني ما نسندي قبايلي تيغرين تيكمات تنمرتيك مسكاري مع الشاب تنمرتي القديشينك تنمرتي مي يمثل لي ذاك يدنا هذا شحال سوايا خاصة كنا ينايك ماس مجيد ينايك باللي تسد كانت تقص سنة سوايا ماشا قالك تقيم الضاقي و4 سوايا تقريبا 5 سوايا تنمرتيك اطاس مسكاري مع الشاب نقدر ضم قرح لانك تشيني ثنمرتي المجيد ثنمرتي مجيد علواش ثنمرتي وذي لانو كذاكي ذا نسالم غوك مثلنا وقاعد يتابعنا كا يدير لانو كذي السري ذاكي هذا بونينا ثق في تي في اما يرثي كالتكا ماس مجيد نا وقاعد ياخذ شنو قاعد قبالي تي في تسوين دي سنتالن تسوين دي نفقاو الحرمه كا مسكاري مع الشاب عندي تسلم ذا ولد مسني ذا ولد انت قبايليث دي سالن عن تفسمور تقبايليث يدي تصوضن انت ذا تماتشي انت كركاس عندها هدف ممكن يسال النظام حاله صغرى سفتمور القبائل الور ثاني ميرث نون ساره ما كنا تابوني مرثق قبائل تي في تيك توك ارثق قبائل تي في دي فيسبوك ارسي وورد او كل سميس داغنا كابيليا تايمز فوالا ثاني ميرث نسني وذا قد شنو كذا نفط قبائلي ثاني ميرث وث مثلا قد شني ثقبائل تي في سي وورد كابيليا تايمز وكذا قد شنو كيف تقبالي تي موسنا مغناس فراني وموسو فراني منا فوالا ثاني ميرثي ماس مجيد ثاني ميرثي مسكري مع الشاب ثاني ميرثي كي مثلا مريم ثاني ميرثي كي ديال تشيكو وين تاكليت قبايليت كوخو ذيك ديت خريطيش ديت موسنين كديغان ثاني ميرث ايش دي تاكن الطاس تتاكد نيك الحقيش اي مثلا ومريم مثلا كريم كي يغلو صوت روارش ثنمرت مجيد ثنمرت مثلا ومريم فين كيكو دينا في القديش كيكو اي قداش نكوني بوش فاني بود في اللي بود في اللي دار غوال الفرحه مقرانا شاك فوا كل ما يتسولم ولكن كاين قليل اللي غادي كوانر القديش ثنمرت نون خاطر تسهلاي ما ولاد نكوني ثاكونيت في السقسيه كي كان شو التغرين زعما تزيد نخدم ثغري مزواروث الدمار كان يون قسم جيونو سفرون يخدم يونو مزيغ ليبي اسمي السيد محروق يموت ثرفايس كوسنايا يشناث مساس الواي فرحات مهنيه اسمي سيد السنون كان سي بريمونيتوار ثاغشني شنات إشنات سنفوسيث الديالكت نيلا ليبي إذ السنون كان الساقي نيرد لينا l'identité est basée sur la langue et la culture. Elle n'est plus ethnique, l'identité n'est plus ethnique, elle est culturo-linguistique. إيه يقبايلين سكرب قبايلين يقايلين غادي سلان سينير حارفة في ذي سينيك حارفة في ثلاثيك باسكو تسيني كيفينيك تسيني l'identité. Le reste de l'Afrique du Nord, ils ont été arabisés, ils ont perdu la langue. Eh ben, il n'y a pas de différence. كوني بود كان نكمل في كوفري ذاكي ثقبايليث ثغري فايض فيجيلونس غروات تغليم ذوك الخاكي لو ريجيم الجزائري كفغان ذي يفضون قبايليا ذي حريشن ذي نعلم بوغارسني وكنا نمسنيارن اما ذا منو غاكي فغا ديسكاريري قبايلك ذي مرافضن ذي قبايليا اكسان كشمن ذي لا فونكسيون سبيريتويل نار فكايث يفغانا منو غاكي فغانا تخدمن كار ثمور ثقبايلي الزاخي تمور تقبايلي كار تيزوزو كود فكايث سوازاليس منو غنسن يتوسن نسنيث لي ساكريفيس كنخدم سنيثان نخدم ثمور تقبايلي النظام ثم ناظن النظام اما توفيرت اما بومرداس اما بوروريج اما السطيف اما توفي برج منايل اما الجزائر ولا ذي قبايلين قلان ذكويناه في ثمورات فرانيين اما ذو كذي لان ذي وهران اما ذو كذي لان ذي قسنطينه سلاسو منو غنسان ذا شو كوانيس نجمان تقبايليث دونك تقبايليث لافنيرينس ليدونتيتي نا لافنير ليدونتيتي نا الكوانش تاكي ذي القديش في تقبايليث ذي القديش في القبايلي نامولاش هذا غيا وسيف نوغال يوغا بلو دو ديفيرونس يقال ثمورات عربيين كتوا عربيزين كتوا صارفين شحال هي نكون نكونيا
لانشتاغيزم راه يدفكات تغري فيجيلونس ثانمير ثنوان ثانمير مجيد ثانمير مريم ثانمير كسكر بويد يقدشن في اللايف كيس كرا بويد تيدي تبان اما ذو قاعد يدفكان سقسينا من ذو قاعد نفكارا اثنا غورك الصواب مجيد تنمرتيك امس كريم تنمرتيك إكتشيني ديران تيكلت نظن الى عرضنا غينو تاير تيكلت ونعك زار وكاين نساو لي من زرا 10 فاسن اتشلي ذاكي جيرانا تنمرت الخدمه يجي ثان قران تدهكا ضيمي او كثيريريت افي سقسيين لانسواز الانسان التفاصيل ايرنو سي با ديفيسيل ا كومبروندر لي ريبونس فرانشمون نكيني هات اكزاين شطوح بما راه كاين سلغاشين فهم غاي تنقط سنقط احد حنو فلاش ثانمير ثك يودي ديولين يودي ديفكان يسقسيين ديفكان والنسن ديفكان تكثيوين نسن ثانمير ثيوت مثلا الناض يعني قد شنيذنا يقلان كوم دي موديراتور ناوي دي تابوتي ناوي دي زوزران حد حنو فلاون يرثي كي تنسوالي كون اريدي سنا يورجين ثجام ثاني ميرث ديغن 4500 جمذانا ولا نسري ذا يجي يبدا الميتورا ثاني ميرثي قبايلين سوماثا بغا كانت ديال تيغري غايات مثلا الساكيني ولاش تدارت ولا تدارت بودا ولا شفقايت ولا تيزي وزو ولا شامراض ولا قبايلين ولا شاكلين ولا حورين الساكي الا كان وقبايلين ين لا كان نكوني كان ريزازن تاع قبايليت ما نكشماك ذي لعباكيني وذابوها مهرسان تمورتنا الجزائر الا غاشري الا يجري البراني يجري يسوي نوصل تصوضارا نظرت المس بوريد انا غلي تسديغ زكيلي وثمثنا تيليش نثيراتنا وثمثنا فضيله غير نحمل سوا طاسين تعوزو يخدم القديش ذا القران ديغان ثناد شحال يمحباسي قلان قمرا بظن ذي قبايليا او ثما ساكيني غا لان ثوذرين يسعانا 100 يمحباس لان ثوذرين يسعانا راه لو كان ديون روشيرشي الساكيني نقرد كان امشرا في قبايلين ود القراره وهنا ذا مرابضنا ذا قبايلين وهنا لاصليس العرب ذا مرابض الساكنين قرد كان يمشرا في النغذي قبايليا نكوني ذا البطل يقدران فلانا اما تماطو فلان يكشانا تسمى تماط بودا اما تدرتو فلا ما تدرت بودا نقرد كان يعدى البطل في قبايليا نسلام يثمثنو زايره فلاون نسلام سعدام اخود يلهان يذنا نسلام يالتي كيلتا كاتليم جيرانا نسلام يالتي كيلتا دناوي سريد ادناويين فكاون الحرمه اماس كريم ذي سنتال اميكيني او ني كان يثمثن نجاو تلويث توغيو اندي طايطريز 170 بلان ديالنا مولا شهور ايثمثن يالتي كيلتا وين مازال ودي ابونينا راه دابوني مرت قبايلي تي في وكني اتنسالي شي طوحه تخدم القضيش ذا قراني مي ثورا لي ميديا قلنا كايني تمورتنا الجزائر التي كركاسي تساوينا لا ايني بيال قبايليين نسالم تخدم الشان قبايلي تي في وكني اداوي يسالني صحان اداوي يسنتالني كرزن اداوي يسالن يقلان سوازالنسن ماشي تيكركاس نجاو تلويث مس ماجد الى عنيتك مولا شغلي في سير تزلي تجي ديال كاع كريم مع الشاب يدرس كان وزاره مس من ساعه كان وقفتي ساعتين ساعه 3 دقائق وشغلي ولا شغورا كيما مثلا غومري ما كنو ثانو ميمي تعدى تزديد تاكي غير تخدمض هاد نساعدي صار قبايلي ما كنو ثانو 100 فيكلت شعلي تي داكي مثلا غومري نجيو تالويت وذالين دي خدام الاضاء افودي كارزن ويدي لان اتصن ديال نروح لوان كيضاس اضام كاسير قال عليا الصواد روح شي مثلا غومري اتيلي ديال البغيون تزديد تاكي سوكي من الرسول يوسان غدا موان نساوي
فافوك وقدم يتلان يجمل ويموت أم لا يريد أتيت بالناصوت السنت السادنا أرزانا ثاني قلت الشمش ميضان يجمع الثلاثوس تثوتي غيظان لا تغسل الشفوت لتسل صغير الثمرات في ملوينيلا أدياوي تنفسوت بذيك السموان أمن أيام تنفس أزيد شديدا يدلس الونار ويدلس الونكير ويدنا نموت تيكرك زينان ويدنا ندوس يدسم كان ذيق جان نايبة بدا تموت اسم زيني ثران أنفث كيكوس زي الودلاطان أنفث من شوت ربي ذا الشيطان تنمرتك يا كريم. تنمير نوان جاون تلويث